السلام عليكم الزلف اللون كي راكم دايرين فوالا على بالكم باللي قدمت الترشح تاعي الرئاسية الجزائرية في 2029 بصح على بالكم راني في فرنسا راني حراق. فرنسا اللي زدت فيها ما بغاش نتعاود لك واحد انكرويابل مي سي فري. الوغ هنا على بالكم هذا شكون؟ بلاش جون جوريس. على بالكم جون جوريس ومحمد بودياف ربي يرحمه كيف في زوج قتلوهم. هو اللي اسس الحزب الاشتراكي هنايا في فرنسا، هو اللي كان ديبوتي، هو اللي اسس الجريده معروفه في فرنسا يسموها لومانيتي البشريه ولا كيقولها بالعربيه. ومن بعد مسكين قال لهم لا ما لازمش نديروا الحرب، ما لازمش نديروا حرب مع الالمان. واش داروا له 31 جويي 1914 قتلوه. قالوا هيا اسكت هيا اسكت كيما محمد بودياف الله يرحمه قالوا بغيت تكافح الفساد هيا اسكت سينو نقتلوك. يبقى في زوج قتلوهم مساكين ربي يرحمهم. فوالا اوني سان دوني رانا مع خونا روجي. السلام عليكم. مناضل حقيقي. وسام قاس بوناني ا تو لي زالجيريان. يعطيك الصحة خويا. على بالكم الله يحفظك بارك الله فيك. على بالكم هذا المناضل تاع الصح ماشي يقعد لي في فيسبوك يقول لك راني معاك راني معاك، هذا في الميدان راه معانا. تاع الميدان فوالا. بكري تاع ماشي هذوك يديروا لي كومونتير رانا معاك رانا معاك وفي الميدان ما نصيبوهمش كاع. انا كي كنت في الحبس على بالكم بلي كل سمانه كان يدير مظاهره هنايا في فرنسا باه يقولوا ايا معتقلين الراي لازم يخرجوا. ما كانش قاعد في فيسبوك برك ولا في يوتيوب ولا تيك توك ولا انستغرام ولا القط ولا الفار، فهمتوني ولا لا؟ بون الحراك نكل رشيد هضر معكم اليوم من المارشي من السوق تاع سان دوني وتشوفوا بعينيكم. انا على بالكم انايا ما نخبي والو. اهلا بك الخير السلام عليكم واش راكم؟ راني اون فيديو معليش. ولاد الحراش لي زامية. لا كنت عندكم كنت ضيف عندكم في الحراش معليش خويا. نورمال انا كنت ضيف في الحراش الله يبارك الله فيا. الله فيك. فور ولاد الحراش يو لي زام والله لي زام والله جامي واحد حقرني في العب. تعلمكم بها ولا لا؟ اوني لا اوني لا في الجزائر ولا لا هنا. الله يحفظك خويا بارك الله ربي يحفظك. امين ان شاء الله نجمع ان شاء الله. يسمك الله خويا عادل ادعينا ربي يفتح علينا ان شاء الله. ربي يفتح عليكم كل شيء ان شاء الله. بصح هذا القانون باش ترجعوا البلاد بلا تابي روج بلا بالورد ما كان لا سي بون ولا لا؟ مسكين لا تابي روج لا شوفوا انا الحراق راني باغي بلي الدوله الجزائريه استقبلهم بالتابي روج ان شاء الله فوالا كيما يديروا في التايتي يديروا لنا سيتياسيون حطوا ان شاء الله يا ربي. وعلاش حنا ميزيريه تعرف علاش عندكم مشاكل؟ باسكو ما كاش سفير. مادام ما كاش سفير يعاونكم. انا شكون يهضر على الحقوق تاعكم؟ كاين حتى واحد. يفتح ربي عمي سبحانه الله يحفظك خويا عادل وجوزها ربي يحفظك. والسلام عليكم دعيو لنا هذا ان شاء الله يا ربي والله كيما اليوم ان شاء الله. صحيت خويا بحول الله عقبها بيان نعقبها ما تعمرش كاع راسك. شوف انا ما خبي والو انايا. صحيت خويا عادل. بون شفتوا الميدان كي داير ولا لا؟ اروحوا الميدان وشوفوا بعينيكم. شوفوا الراجل السياسي اللي عنده الكوراج يهبط الميدان. اللي عنده الكوراج شكون وزير تاع الحكومه الحاليه يروح للميدان كيما هكا ويهضر مع الشعب. يقول لي شكون؟ قولوا لي شكون برك هذا مكان. ما كانش الشعب يعرف الراجل ويعرف اللي ماهوش راجل. هذه باينه النضال تاع الميدان نضال في الميدان. اللي يحب يناضل ويحب يدير لازم يروح للشعب مش الشعب اللي يجي. صح خويا روجي كيف الحكومه تخاف من الشعب؟ باسكو واش يقول لك اللي ما في كرشو تبن ما يخافش النار. صح هما راه عندهم التبن ديال السراقين دي كورومبي. شحال يبغوهم؟ اهلا كي راك داير لاباس؟ صافا شويه بخير لاباس الحمد لله. بون اني ميرفو صافا بيان ان بتي مو. بونجور مدام صافا بخير؟ الحمد لله بخير الحمد لله. الله يحمد ربي خويا بخير صحتك يا ودي تو فا بيان. عرفتني ولا؟ ودي شكون ما يعرفكش انت؟ انا غلط ماني غلط ما شوف اللهجه تاعك سكانيتك ما تعممش كاع راسك. تكيت با جو تي روبيري مون فرير. لي زوم نتايا لي زوم نتايا. الله يحفظك خويا. Tu veux dire un petit mot? Tu veux dire un petit mot? لا الحمد لله. معليش خويا الله يحفظك خويا. نو مي سافي بليزير خويا. البليزير يبارطاج والله انت خويا بالخطوات هذيك صح. لا ما سانكم نعرفوا تلاقينا خطره لا صبرك خويا بخير. الثاني خونا نبغوه والله امام الله بارك الله فيك ان شاء الله. سي ان بليزير ميرسي بارطاجي ميرسي بوكو. صحيت خويا نو سانكم مسيو ما شاء الله. دونك خويا روجي كيف الحكومه تخاف من الشعب؟ انا ماني فاهم والو.
الجزائر ديمقراطيه، جزائر شعبيه. هبطوا الميدان وقولوا لهم على طلعتوا ليسونس، طلعتوا الغازوال باه تخلصوا العرمه تاع 20,000 مليار سنتيم شركه بريطانيه سونيهيل. فهموا الشعب. يخلصها الشعب. كيفاش؟ الشعب يخلصها. الشعب يخلص الغلطات اللي راكم ديروهم انتوما. مي سي كراف هذا. قبلوا الشعب، فهموا الشعب. اهلا لي زوم دي زاد وراشد دي زاد. كي راك داير دي زاد؟ سافا فوالا لي ميور فو. صافا قسم غاز اسا ماكاس. هيا ان تي مو دي زاد. على دي زاد لي زوم يعطيك الصحة. ميرسي بوكو. سامح. فوالا كيفاه نتوما ما عندكمش نيفو زيرو. بعتوا البلاد، هاو بعتوها البلاد. اهلا الزعيم. صافا كومون صافا بخير؟ لا فورم الحمد لله. بونجور مدام، vous allez bien? Bonjour. Toujours le sourire. Un oui. petit sourire au DZ. Allez, un petit sourire au DZ. Merci beaucoup. Bonne journée madame. كيفاه شوف ما عندكمش النيفو. كيفاه مافيا تاع الغاز وتاع البترول درتوا لها 35 سنه بترول باطل. انكرويابل. 35 ans de pétrole gratuit. على مافيا اندونيزيان يسموها بيرتامينا. وراكم رايحين وين؟ هم من بعد الحبس ماشي الحبس. الشعب مسكين نقول شو انا مضروقين من الحبس انايا. الشعب مسكين نقولوا له زدتوا له في الليسونس في الغازوال. راكم فيكم روحكم ولا لا؟ Mais ça va pas, non? Mais c'est scandaleux ce qui est en train de se passer aujourd'hui avec la politique gouvernementale. C'est la raison pour laquelle j'ai décidé de me porter candidat. Parce que je peux pas laisser un gouvernement brader les richesses du pays. يلا الزعيم كي راك داير؟ راك بخير؟ صحتك؟ امور ماشيه؟ ان شاء الله يعطيك الصحة. قول كلمة خفيفة للشعب الجزائري. قول خفيفة كيما تبغي. بون اني قاسم كيما تبغي. شعب طيب، شعب ممتاز ما شاء الله. الله يحفظك. بارك الله فيك ونهارك مبارك ان شاء الله. صحيت بلا مال. Vous avez vu le sourire ou pas? Est-ce que vous avez vu? يا اللي الزوم انت ايش راك دير؟ يا انا نجي لك تعرف لها انت ها؟ كي راك داير؟ صافا لا سونتي بون لي ميور فو. سكاس مكاس كي راكم؟ صافا بيان؟ اهلا اسمح لي. صافا امور ماشيه؟ شفت الخدامه شوفوا لي فغي ترافاي. هذو لي فغي ترافاي، هذو اللي يطلعوا البلاد ان شاء الله يا رب العالمين. الله يحفظكم ان شاء الله. ما ولا لا؟ تابي روج الحركه. واش خونا؟ على صور. اهلا الزعامه. اهلا واش راك؟ الزوم انت صاحبي. هما لي زوم وبلا بكم رانا والو حنا. اهلا الحاج واش راك؟ كاين لاباس حياه؟ الحمد لله. هذا التصويره مع درك. شفتوا لي زام شوف بلا الشعب الجزائري ما نديروا والو. وي لي زوم. الله يسعدكم الصحة. هيا بسم الله الحاج. كي راك داير مع صافا؟ شكلك عندي لي راح ابكي. راك دير دياليز وكل شيء ولا كيف؟ واعره. ربي يشفيك ان شاء الله. الله يخليك. امين ان شاء الله. والله ما يسهل. والله ما يسهل. Vous avez vu la souffrance des gens? La souffrance. الناس راهي تسوفري. والله الناس راهي تسوفري. والله ما يسهل. Voilà. On parle que de maladie, vous inquiétez pas. On parle pas d'autre chose. ما تعمرش على راسك. Ça c'est vidéo. معليش يا با دو بروبليم. شوف كي نحضروا على الصحة on parle pas d'autre chose. ما تعمرش كاع راسك. يعطيك الصحة. شكرا صحيتو. ربي يشافيك ان شاء الله. ربي يحفظك. هاك. ايه. قال لك زيد عاود قال لك زيد عاود نورمال. دير مع التليفون تاعو قال لك. صور التليفون تاعو. صحيت. هاي درنا سيلفي. بسم الله. هيا روح للحاج. روح شوف هنا. شوف التليفون يا الحاج. شوف ابتسام يا الحاج. ابتسام. الله يحفظك. ان شاء الله. بارك الله فيكم. صحيتو. على الدار ولا الدنيا؟ انتوما تعرفوا. انتوما خير مني. السؤال واعر. شكون اللي واعر الدنيا ولا الجزائر؟ الدنيا واعره، الجزائر واعره. يا الله يحفظكم ان شاء الله. ربي يبارك لنا في بلادنا ان شاء الله. ويبارك فينا. ان شاء الله. الله يحفظكم ان شاء الله. خويا شوفوا لي الزام. شوف ان شاء الله. صحيح. يعطيك الصحة خويا. بارك الله فيك. هذه هاك شوف لايف ديالك. هاك شوف الكلمة اللي بغيت تحية الجزائر. يعطيك الصحة. تحية الجزائر. والله يخلينا بلادنا ان شاء الله. يخلينا كيما اليوم ان شاء الله. يعطيك الصحة. امين ان شاء الله. يا ودي هلا الزعيم وكي راك داير؟ انا فاني نصور معاك اون ديريكت.
مستني. الله يحفظك. عمي صافاك مليح؟ والله سامح لك لا لا والله غندوي راني ندوي كل مدوي كاش ما خصك كاش ما والله هذه الحاجه اللي تعجبني في الشعب الجزائري يشوفك يقول لك كاش ما خصك راني هنا يا ودي نستعرض به والله صافي بليزير جامي والله يعطيك الصحه جامي قولي يقول لك كاش ما خصك بصح جزائري حاجه الاولى يقولها لك ان شاء الله خير ان شاء الله حفظك ان شاء الله بارك الله فيك عليكم السلام فيا بصح ما صورتيش يا ودي صوروا مع التليفون تاعو هاو كيفاها يا كيف الحال ما جوش يحبوك لا لا الحمد لله انا فاني نحبكم اوه في الله والله لا لا والله يعطيكم الصحه انا جو سوي تري كونتون كي نشوف الشعب الجزائري وتحيه الجزائر زيد لي بتاعك شباب الله يخلي ولاد البلاد ان شاء الله يا رب العالمين ان شاء الله يا رب العالمين الله يا ربي كاع ان شاء الله وحده انا وياه هاي هيا اليوم سي جانفيي صحيح سي بون ماشي الله يخليك سهله كي راك داير صافا شويه امور ماشيه الحمد لله زيد باسكو اجا ندير لك معاك صحيح الله يحفظك نهارك مبارك اسكو vous avez vu la popularité هذوك الذباب هذو وراكم الذباب وراكم اروحوا معايا في الميدان وشوفوا بعينيكم الشعب واش يقول الشعب هو اللي يديسيدي الشعب هو اللي يقرر يعطيك الصحة يعطيك الصحة اللي يحب يعرف روحه يجي يقابل الشعب الجزائري يقابل الشعب الجزائري تعرف روحك عندك القيمه ولا ما عندكش القيمه الحمد لله رانا نشوفوا في الناس تجي فرحانه وصافي ان كرون بليزير ان شاء الله تور 2029 ان شاء الله يا ربي لو كان يخلونا نترشحوا ان شاء الله بس نقولها لكم شكرا الرئيس رانا معاك اهلا الزعيم اهلا واش راك خويا صافا بيان معاك الرئيس رانا معاك رانا معاها بارك الله فيك كي سماك الله انا سموني غوتي اوتي الله يبارك حنا نسمو شنتو كاع نبغوك ديجا السيني واش كاع كتبغيك تما كاع يبغوك الحمد لله يا ربي صافي بليزير حاجه تفرح حفظك رانا معاك حنا نبغوك حنا باغيينك تدخل رايز ولا لازم عمي تبوني خليني نترشح ان شاء الله يا عمي تبو كبرت خويا قول صاي لازم المشعل تحكنا بالزاويه حرقك هنا واعره هذه واعره سي فغي المشعل خليه شاعل ما تخليش يحرق فيه الصوره هذه واعره يا عمي تبون دير منصب تاع الرئيس شرفي وتكل على ربي سبحانه يا عمي تبون المشعل ما تخليش يحرقك مدى للشبيبه ما داش يعلفوك والله نستعرف بك هذا ميساج واعر وشباب الله يعطيك الصحه الله يحفظك بارك الله فيك صحيت شكرا صحيت خويا شفت المعنى كي دايره شاب الشعال ما تخليش يحرقك قال لك الوقت تاعك فات خلي الوقت الشباب ايوه انا قلت له دير منصب تاع رئيس شرفي مع الحصانه يعني ايمونيتي فوالا كما سينياو في الهند ولا باكستان الحصانه يخرج البريزيدون الى الاز فوالا هكاك الى الاز حتى واحد ما يحاسبك ما يدخلك العب تكون الاز ما تخليش الامور تولي كيما مع بوتفليقه الله يرحمه faut penser à l'avenir faut pas laisser les choses se dégrader اهلا الزعامه وكي راكم بون اني ميرفو نورمال عادي يا ودي اروح للزمر كي راكم دايرين لي ربي عنكم ان شاء الله كي راكم صافا شويه والله الحمد لله عليكم السلام كومون صافا بون اني ميرفو سكاس مكاس Vous avez vu les vrais travailleurs, c'est des travailleurs الله يبارك. أنا ما شاء الله. أنا خدم على روحك. والله نستعرف بكم. ها. خدم. شوف الخدمة شوف الناس راهم يخدموا، شكون اللي قال باللي الجزائريين يسرقوا؟ الخدامين رجال الجعية الله يبارك. بارك الله فيك نكاس. الله ينصرك إن شاء الله. إن شاء الله الجماعين إن شاء الله. بارك الله فيكم صحيتو. صحتك هذا لاتاي ولا قهوة؟ أنا تاي تفضل. زيد فضلك. تفضل. شوفوا لاتاي تاع عين صلاح راه هنا في سان دوني. صحتك الله يحفظك. بارك الله فيك. Merci à vous. Merci, c'est gentil. Merci, c'est gentil. Bonjour, cher monsieur, comment allez-vous? Très bien, et vous-même? Vous allez bien? J'allais bien, maintenant je vais mieux. J'ai le droit de me joindre à vous? تفضل. الله يبارك شوفوا التربية كي دايرة شوفوا التربية أهلا nous on fait comme ça. أهلا أسقاس مقاس bonne année meilleure. Vous avez vu l'hospitalité à Saint-Denis? حبيبي. connaissez les mots dis donc. لبنان. الله يبارك وين داير؟ وأنت؟ أنا يا جزائري
1 2 3 انايا واحد حتى ل 100. وين من لبنان وين خويا؟ صور كثير جنوب. Ah oui, je connais bien, vous avez beaucoup de souvenirs. Oui. 76, 77. C'est pas terminé. 78. C'est pas terminé. Je sais, c'est dur, c'est dur, c'est dur. Wallah, Rabbi qadarkum Inch'Allah. Quand vous serez élu, vous allez arranger les choses. Ah, mais Inch'Allah, ça dépend pas de moi, ça dépend du président Tebboune s'il me laisse être candidat. Si je suis candidat, j'ai une chance sur 2 de gagner, Inch'Allah. Inch'Allah. Grâce à vos Bonne doigts. chance, Merci bonne beaucoup et bon courage à vous. Allah yahfazak, hein. Merci. Allah yahfaz Lubnan, Inch'Allah. Shukran. Afwan, afwan. Merci beaucoup, c'est gentil, hein. Bon courage. Merci pour votre sourire, hein, cher monsieur. Habibi. Ah, ça fait plaisir. Surtout, là, là. Ça va. اهلا الزعاء زعامة زعيم زعيم مكان كما سافا بون اني ميغ خويا نوريك واحد سافا الصوره وي خويا نقول لك صدات شحال دي زاني شوفوا لي الجزائر شوفوا لي انا يعجبوني لي الجزائر في الجيري كونتر على اللي ما يحبناش. يعطيك الصحة هذه هي. مع رشيد الريه ما يقيسكش. الله يحفظك رشيد ورشيده. يا لي زوم رشيد دو هذا سافا امور ماشي يا خويا الحمد لله يا الله رب. يحفظك خويا ميغ بلا توت لا فامي ميرسي بوكو. شكرا خويا يعطيك ولا الصحة غنوريك التصويره. لا يعني مأمنك يا متعمرش كاع راسك نوريها لك يا صباح. شفت الميدان يبين بزاف صوالح الميدان اصبر تضرب في اليد. لا لا ميدان خاف انا ميدان نحط لا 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 ماشي لا بان كريتيكي علاش ما يهبطوش الميدان ويهضروا مع الشعب نورمال عادي نورمالمون. ما فيها والو ما فيها والو. ولا ها ما نكريتيكو ما والو لا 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 خاطيني بوليتيكا. ماشي نهضروا على بوليتيك نهضروا على الميدان كيما دوكا الميدان لازم الهضره كاع ميدان. شوف لا الهضره ميدان. كان سيكوريتي ما كاش شوف كان ها الهضره كاع في الميدان. فوالا اسمح لي خويا هذه هي. فوالا الله يحفظك صحيتو. شكرا يعطيك الصحة بارك الله فيك خويا صحيت فوالا لو تيران venez sur le terrain اسمح لي الحاج اسمح لي الله يحفظك بارك الله فيك الحاج ميرسي بوكو يعطيك الصحة الميدان شنو الميدان الميدان ما يكذبش لو تيران ne ment pas venez sur le terrain venez جزائر ديمقراطية وشعبية هيا نروحوا نشوف الميدان شو تقلق qu'est-ce qui vous arrive mesdames qu'est-ce qui se passe mais moi je suis là avec vous madame alors vous pouvez me dire pourquoi non. Attention à vous. Non mais j'aime bien les critiques moi. Non, vous n'avez pas entendu. J'aime bien vos observations. Ça c'est vrai, oui. Ne reniez pas. Ah, vous avez peur pour moi? Non, j'ai pas peur pour vous. Non, vous Moi, avez peur pour les fondations de l'Algérie, c'est les militaires. Mais oui, mais moi je critique jamais les militaires. Jamais. Allah yahfazak madame. Merci beaucoup. Vous avez vu? Aujourd'hui les gens ont peur pour l'Algérie. Et nous on veut défendre. اهلا الزعامة اهلا واش راكم؟ بون اني ميغ سقاس كل عام وانتم بخير الله يسلمك تمير والله très bien vous allez bien ça fait plaisir de vous voir bonjour jeune homme vous allez bien ça va ça va beaucoup ça va beaucoup bien انا نداوي كيما tout le monde وانتم كي راكم دايرين واش كاش بلاد كاش مازال البلاد توجور ما تنقلبوا لي حراك دوكا وي والله دوبي لو 21 نوفمبر راني حراك والله العاد شوف الولايه تاع كريتي لا بريفكتور دو كريتي ما تعاود لك واحد ودرت الطعن المحكمه الاداريه رفضوا الطعن انكرويابل يعني ولاو يديروا كيما البلاد كيما البلاد باسكو تحكم لي زافوكا ماشي في لي زافوكا تعليمات من الفوق تعليمات من وزير الداخليه توجور وي وزير الداخليه السيستم تاع بكري اسمح لي يعني قبل التليفون اسمح لي صافا شويه. اسمح لي والله الحمد لله بخير صحتك. والله الحمد لله راك هنا. لا جو سوي لا توجور افيك فو توجور ميل عاود راح يدير بي الله خير. لا قلت بيان سور بيك بيك ان شاء الله بيك ان شاء الله الجزائر تولي ورده ان شاء الله بيكم ان شاء الله ان شاء الله بيان سور. il faut toujours garder l'espoir toujours ربي ان شاء الله bien sûr oui bien sûr. رب العالمين اللي غير الحال الله يغير الحال بين ساعه وساعه يغير ان شاء الله الله يحفظك خويا الله يسترك il faut pas واحد يدير يغاردي l'espoir
ويسلم عليك واحد. رجل تسكم البلاد وكل بيا بالناس وكل هذا يهضر هذه الكلمه تاع الحق والله غير بيا رجل تسكم ان شاء الله ونشوفوا بعيد وكل. ان شاء الله راهي تسقم ديجا راهي واحد يقول ماهيش مليحه ماهيش مليحه غادي تولي ماشي. لا مليحه البلاد. توجور واحد يقول يحسنها بوزيتيف. ما كان يحسنها ولا اميليوري لا سيتواسيون. اميليوري لا سيتواسيون الله يربي العالمين. ان توكا صافي بليزير كي تلاقينا. والله دوك اشرب الله يحفظكم. الله يعافيك. سقست ما قال vous allez bien monsieur. Ça va, merci. الحمد لله بارك الله فيك يعطيك الصحة. Bonne année meilleurs vœux inchallah. Meilleur vœu, pareillement. Merci, c'est gentil. Vous avez vu l'accueil des Algériens ici à Saint-Denis. Quel plaisir quand même. Hein. Quel plaisir. احنا خويا. Merci, ça merde. Hein. Merci beaucoup. Il y aura une autre occasion, j'espère. Bien sûr, avec plaisir. Je suis là souvent, je suis là. Je suis là, merci monsieur. Allah يحفظك. Comment ça va? Ça va, merci monsieur le Kazibou. Vous allez bien? Vous êtes candidat? Je vais essayer. 2029 Inch'Allah. L'acte arabe. Je suis harrak pour l'instant, mais on ne sait jamais 2029. راك تدخل في لي باسبورات تاعنا ما مش خصنا والو ما بغاوش يخدموا لك الكونسولا. خصنا غير باسبورات قلت لك في الكونسولا ما بغاوش يعاودوا لك الباسبور في الكونسولا. ما يعاودوش ما عندوش ما يعاودلوش تكون عميل خصنا غير باسبورات ما يعاودلوش وين ما بغاوش يعاودوا لك الباسبور. ما يعاودلوش تولوز عاودوش كاع لا ما يكذبوش عليك ما يعاودوش باسبورات سي فو تفضل تفضل. ارسلني دروك نعاود باسبور سي فو ما يعاودوش. اسمع بيني ولا وين انت؟ كاع لا لا قول لي وين راك انت؟ انا اللي هنا في باري باغي رحت باغي ولا لا؟ ما بغاوش يعطونا يعطوك بيرمي Tu parles avec l'intéressé اسمع انايا فوالا باسبور ديرجون تاع ما يدير لي ما يديروش شوف نروح عليه وهضروا بقى فوت الميساج بالعقل بالعقل. Il n'y a aucun message. Les passeports, il n'y a pas de passeport. Rani Hena fait Paris, ça fait 17 ans. D'accord. La France, فرنسا اعطتني الكوارط والجزائر ما بغاش تعطيني الباسبور. حتى وين عطاو لي فرنسا ان ريسيبيسي قال لك هود البلاد باسبور. عطيني باسبور نهود البلاد انت هنا ما عطيتنيش باسبور نهود البلاد رحت الكونسولا تاع الجزائر باش ندير الباسبور ما نهوش البلاد قالوا لي نو فوتوكوبي اس 12 خصنا غير باسبورات داروا لي الاوثنتيفيكاسيون هذيك بهذيك جي فيها باسبورات جي فيها ريسيبيسي داروا لي ريسيبيسي باش يعطاو لي الجواز والجواز ما عطاوهوليش تسنيت 6 شهور باش يعطاو لي الجواز دوكا الحمد لله واش تو بارل يا 2000 je te parle 2018 Oui, avant la prison. Non, moi, alhamdoulilah. قبل ما دخلت انا. انت ouais. C'était en 2018. باش عطاوني والله العظيم يا رجل والله القوار لي فرونسي يعاونونا. انايا ما عنديش كوارت زيرو كارت رحت البريفيكتور عطاو لي ريسيبيسي باش خدمت. اقسم لك بالله. صحتك على بالك انا في ما بغاوش يعاودوا لي ريسيبيسي. ما بغاوش يعاودوا لي. من 21 نوفمبر والله ما بغاو يعاودوه. سي اوتر شور سي نوتر استوار. انا كاع ولا 9 شهور. الحمد لله. نو سي نوتر استوار افيك لي فرونسي. سي با باغي. انايا نورمال سيتويان. تاع قانون فوق الجميع لا. وي مي قانون راك تعرف راسي. ايه يعرفوا لها لي زالجيريا يعرفوا لها. Le problème qui se pose, c'est pour la communauté, surtout algérienne. Au niveau de la préfecture, là, il y a un retard imaginable là. Pour renouveler, certes, soit les techniques toujours d'une année et 12 ans, c'est une galère. Ah ben moi, ils ne vont pas vous le renouveler. C'est une galère. C'est vrai, il faut le dire. Vous avez raison d'en parler. Surtout sur au niveau de la préfecture de Bobigny, une galère. C'est comme ça. Est-ce que vous êtes dans cette situation? Non. Vous avez de la famille. Vous avez des personnes qui sont en difficulté. Donc comme شوفوا ما عندناش سفير دونك ما يقدرش يدافع على الجاليه الجزائريه هذه حاجه باينه لا. On n'a pas d'ambassadeur. Oui. Et donc c'est lui de défendre les intérêts de la communauté auprès des autorités françaises, c'est normal. Normalement. عندهم 25 ans de gaz gratuit في TFT, 25 ans de pétrole gratuit في عسي بركين، mais ولادنا هنايا راهم في الجزائريه، فوالا هذه هي الحقيقه. ان شاء الله الله يحفظك بارك الله فيك. Merci pour vos témoignages. صحيتو. اي بسم الله سمعتوا بوذنيكم سمعتوا بيان اهلا الزعيم بصحتك القهوه على بالك رمضان راه جاي ما كان لا قهوه لا والو كيراك داير مرحبا بك كويس والله الحمد لله مرحبا برمضان فور فيف لالجيري يعطيك الصحه خويا سمونا ديزاج يا ودي ديزاج ما نسمعوش مهما كان ما الحال نسمعوش الله يحفظك
نيجيريا وتحيا الجزائر. ماغري رانا في فرنسا. Vous avez vu la résilience سنتي algérienne. طارت لي على الجزائر. سنتي طارت لي على بصح الجزائر. الابتسام تاعك ما شاء الله. ما عندكش سوغير مانيفيك. ما عندكش معانا احنا الجزائريين. شت ولا لا؟ ما عندهمش 10 على 10 احنا الجزائر. ولا السلام شاكر. عليكم. تحيا الجزائر. الله يحفظك بارك الله فيك خويا. ميرسي خويا تمام بون يا اني. ورن. يعطيك الصحة بيان سور الباهية الباهية. اهلا خويا. Tu vas bien? كيفك بخير لاباس؟ بون اني ميور فو خويا. Moi, c'est quand l'argentin كي راكم؟ Ça va, c'est la forme. C'est Alima là. Ben oui, mais je se présente là. Se présente, ben c'est bien. Eh, bonne, Inch'Allah. Quelle réussite, Inch'Allah, comme on dit. Et elle s'accroche là, ça va? Bonjour et bonne année. Bonjour, ben, je veux vous saluer. Hein. Meilleurs vœux. Bonne année. Bonne année. Tu vas bien? Très bien, et vous? كراكم؟ شوفوا الشبيبة، شوفوا الشبيبة. شوفوا الشبيبة، شوفوا الشبيبة، شوفوا الشبيبة يا. C'est vous qui êtes plus beau، الله يبارك. إيه، باش بالحطات على جلالة. الله يحفظكم، بارك الله فيكم. Alors, moi, au début, j'ai voulu me présenter pour représenter la diaspora, mais on m'a fait un sale coup ici, ils ne veulent pas me refaire les papiers, je suis à Harrag aujourd'hui, donc je n'ai pas le droit d'être candidat pour représenter. Je suis né ici. Mais ils s'en foutent. واش راك خويا؟ لاباس بخير، بون اني ميور فو. سي قاسم كي راك داير؟ كل عام وانت بخير ان شاء الله، كي راك؟ Le sourire, regardez le sourire des Algériens. Le sourire des Algériens, الله يبارك. Donc tu es Harrag toi. باسكو ما بغاوش يعاودوا لك واحد كيفين والله من 21 نوفمبر والله ما بغاو يعاودوا ومام المحكمه الاداريه رفضت التعليق تاعي مام لا والله لا رفضوا باسكو من الفوق وزير الداخليه Parce que احنا وعلاقات مع الجزائر باسكو الجزائر ماهيش باغيه نولي نمثل الجاليه ماهيش باغيه الو متفاهمين مع فرنسا يمدوا له 25 سنه بترول باطل في حسي بركين و25 سنه غاز باطل في تيشتي سي نورمال مو جو ديفون الجيريان انا جو ديفون لي انتيري دو لالجيري يعطيك الصحه فو فوايي فوالا جو ديفون الجيريان انا ما نعطيش الغاز والبترول باطل هذا ما كان باردون مدام ما نعطيش جو دون با الله يحفظك بارك الله فيك ميرسي معين ان شاء الله surtout le bonheur Rachid. Merci, mais préparez-vous 2029 Inch'Allah. 2029 la présidentielle Inch'Allah. Algérienne. Algérienne. Ah oui, il a raison. 2029 Inch'Allah راني هنا بيا ولا بالبلومبي خيرو. بلومبي كان عندي 16 بلومبي كما يقولوا. بارك الله فيكم. عليكم السلام نهاركم مبارك ان شاء الله. En tout cas, dites bon courage à Halima. Tu passes. Ah, t'as soutenu. Eh oui, mais je suis là. Tu passes quand? Dis-lui, Bon, Halima, il faut qu'on se voit pour te soutenir, Inch'Allah. Argenteuil. Voilà. Tête de liste. Enfin, Voilà. Elle n'est pas tête de liste, mais elle fait partie de la liste de Nicolas Goujard. Donc Halima, Rachid te soutient comme Je te soutiens, Halima. tu Voilà. l'as soutenu en tant que sénatrice. Yatek Saha, voilà, exactement. Ahlan. Comment ça va? Très bien, et vous? Regardez la richesse algérienne ici à Saint-Denis. Allah يبارك. Elle a soutenu qu'il était Moi, je suis d'où à votre avis? Ma mère est de Béjaïa aussi, elle est de Tamda, petit village Tamda, Béjaïa. Quelle sénatrice? أهلا أهلا الزعيم أهلا الزعيم. Merci beaucoup. Comment ça va? On a les meilleurs vœux. Je suis sur YouTube. Regardez le sourire des Algériens, ça fait plaisir quand même. On est très fiers de toi même. Vous êtes la crème de la future génération. Avec vous. Vous m'honorez, vraiment vous m'honorez, vous me touchez beaucoup. On est tous conscients de ce qui nous attend. On est tous unis pour une Algérie meilleure et plurielle. Oui, je suis pour la pluralité des opinions, des croyances et des certitudes. On a comme il dit nous, en tant que citoyen algérien. Bien sûr, oui. كان مواطن جديد. Voilà. Et mon père Makiza. الله يبارك. شفتوا ولا لا؟ باباه مجاهد الله Une يبارك. famille révolutionnaire. Ça fait plaisir. عائلة ثورية الله يبارك. Comme il dit Boudiaf, l'Algérie passe avant tout. On ne passe pas l'intérêt des gens avant l'Algérie. D'abord l'intérêt de l'Algérie. Et quitte, on va crever tous pour une Algérie meilleure. يعطيك الصحة. C'est cette philosophie que je défends. On défend les intérêts supérieurs de l'Algérie. الله يحفظك. تنمية mon frère. Ne jamais avoir peur. Non, الخوف ما عنديش الحمد لله. C'est pour ça. Pourtant اللي خاف سلم mais j'ai pas peur. الحمد لله. Non, non. Absolument, on est tous. Voilà, mais c'est vrai que j'ai pas peur des systèmes. L'honneur et la dignité de ton pays, ça n'a pas de prix. Merci pour ces belles paroles. Merci beaucoup. Non, ça me touche beaucoup. Ça me touche beaucoup. Même si bon, on va mourir pour une Algérie plurielle.
Et on y compte bien. Des hommes comme des mon père. Voilà. En 54, ils sont réveillés pour le. Et maintenant, il faut mettre en place la deuxième république pour une Algérie démocratique. Exactement. Ta mère, merci. اهلا الزعيم اهلا الزعيم اهلا الزعيم واش راك الزعيم رشيد كلمه لا اون ديريكت اسمح لي خذ معايا ما شير اليما ميور فو بون اني بون سونتي 2026 ان شاء الله سلمك تري بيان استنى معايا كومون سافا ما شير اليما سافا Mais je vois ça, tu t'accroches, Allah يبارك. لا ما من تثبت انت راك الله يبارك. Il faut qu'on se voit Halima, comme ça on essaie d'apporter notre soutien. مرحبا بك في دوني. الله. الرجال هاي صحة ربي يسلمك عايشك. Oui, mais avec plaisir, يعطيك صحة. صحة. Comment, pardon, excuse-moi, vas-y, pardon. Mais c'est, ben oui, c'est tout à fait normal. T'es une enfant d'Argenteuil, en plus Argenteuil, c'est une énorme diaspora algérienne. C'est la quatrième ville Île-de-France. C'est la quatrième. Voilà. 80% الله يبارك ايوا تيجيو الزوبي جايه ابو مرداس مغنيه je prends tes coordonnées comme ça on essaie de se voir inchallah d'accord allez je t'embrasse et encore une fois tous mes meilleurs vœux inchallah ok là comment ça va tu vas bien eh ben bonne année meilleurs vœux moi je m'appelle Rachid j'ai le droit la photo ok allez allons-y regarde tu regardes papa voilà et bonne réussite à l'école hein, d'accord Merci. Allez, bon courage. Ça fait plaisir, ça fait plaisir. Alaykoum salam. Alhamdoulilah, frère. Bonne année, meilleurs vœux. Regardez la puissance algérienne, Allah يبارك ya. La puissance algérienne ya. شوفوا الله يبارك. أجا شوف كيما هاك. صحيح امين ان شاء الله بارك الله وي تفضل on n'a que 8,21% malheureusement non 18% des exportations de gaz et l'Algérie n'a que 8,21% malheureusement depuis 98 كارثه الله يحفظك خويا ميرسي بور لا كيسيون هذا يعرف النمله اللي يتبول هذا ما يحبوش يعرف لها يعرفوا النمله اللي يتبول بارك الله فيك رجال هذوما t'as vu les vrais hommes ou pas هذو les vrais hommes الله يسجيكم ان شاء الله et bonne réussite à tous les enfants ان شاء الله t'as vu ça fait plaisir Barakallahu fik. Voilà, ça fait plaisir. Regardez, l'Algérie en force, هنايا. Ah oui. Regardez, l'Algérie en force, Allah يبارك يا. Avec les hommes, ouais. Bien sûr, Allah يحفظك خويا. يعني كاز. كي راكم دايرين؟ La puissance algérienne الثانية. Ça fait plaisir كي نشوفوا الجزائريين هاي. يا هلا ولد البلاد كي راك داير؟ اجي شوف راني معاك. راني معاك كي راك داير؟ والله صافا انتيك امور ماشيه صافي بليجي ها هما الزعماء تاعنا الزعماء تاعنا بان اللي بيعرفوا خير خير حياه الحمد لله شفتوا لي زوجايا ميدان برك اسمح لي هو راه عرف كي راك داير بخير لاباس الحمد لله شوفوا الميدان ارواحوا الميدان هنايا ارواحوا الميدان ما تخافوش من الميدان ارواحوا شوفوا الشعب الجزائري مسكين كاين بكوعطو كاين بلا كوعطو هيا خموا على المستقبل تاع الجاليه الجزائريه هنايا سمعتوا فيها كاع فوالا لاباس ان شاء الله بارك الله فيكم صورنا واحد صافي بليزير شوفوا الزعماء تاعنا شوفوا فوالا نورمالمون ان شاء الله وربي يسهل عليكم الامور ان شاء الله الله يحفظكم صحيتو ميرسي بوكو صحيت شوفوا ها راهم كاع هنايا كاع لي زرجه هاني هنا بيان سور جو سوي لا فازي انا ما راشد لي زوم هيا لي زوم تاع الجزائر بيان سور مهما كان الحال صحيت خويا صحيت ميرسي مون خير صحيت صافي مشى لك ولا لا هيا بسم الله صحيت يعطيك صحه شكرا Vous avez vu la puissance algérienne ou pas ياه علاه راكم تسمحوا في الجاليه الجزائريه كيما هكا ما كان لا سفير لا والو علاش بوركوا قولوا لي علاش بوركوا vous abandonnez la diaspora شوفوا القوه الشعبيه الله يبارك لي زوم يا بيان سور مهما كان الحال عليكم السلام واش راك وناني ميور فو سكاسه مكاس خويا فوالا ميرسي ا فو صحيح يعطيك الصحه ميرسي ا فو اوسي معليش لا اوكي داكور ارواح ما تحشر ارواح شوف ما نصورك ما والو شوف
ما نصوروك ما والو. صافا الحمد لله انت بخير. كي راك داير؟ ما تخافش. Qu'est-ce que tu as? Tu as peur? Tu es en Algérie. Oui, j'étais en 2017 exactement tout à fait. ودوكا وين راك راك هنا ولا؟ الحمد لله صافي بيان. كومون صافا؟ عليكم السلام. بخير. سقاس مقاس بناني ميور دو خويا. صافي بليزير. Vous avez vu les Algériens partout ici الله يبارك ها. ما تخافش ما تخافش ما تخافش. تاكيد راك مع بابا. صافا الله يسلمك. نو الحمد لله. كيفاش؟ باينه اللهجه تاعك اسكانيتك فلاشيتك كاع ما تعمش راسك اسكانيتك نورمال يقول كلمه شابه الناس شنو بون انا نقولوا تحيه للجزائر الله يرحم الشهداء والله يرحم الشهداء والجزائر دائما وتحيه للشعب الجزائري افون تو نديروا الثقه في الشعب نديروا الثقه في الشعب الجزائري وفاغ كونفيونس بو فوالا اكزاكتومون ان شاء الله فيها خير ان شاء الله يا رب العالمين مازال ان شاء الله نزيدوا نقولوا ان شاء الله يا رب العالمين الله يحفظك بارك الله فيك سعيد الناس ملاح الناس ملاح مش تموت شفتوا ولا لا الناس ملاح القزونس الله يبارك انت القزونس الله يبارك في بلادنا في الجزائر في راس تبون بيان سور فوالا وفيف الشعب الجزائري يا الشعب الجزائري شكرا يعطيك الصحة يعطيك المقاس صافا بخير الحمد لله يعطيك الصحة والله بخير بيان كومون صافا سقاس المقاس بناني ميور فو بيان سور وي برودو وي وي ميرسي هزوا الفلك صافا vous allez bien الحمد لله شوفوا لي الجيريان attends d'abord 2 petites secondes صحيح الصحة تاع الميرتا فوالا شوفوا لو سورير شوفوا لو سورير المستقبل تاع البلاد ان شاء الله الله يحفظك هيا بسم الله هيا اكتيفي بلوتوث اكتيفي بلوتوث صحيح يعطيك الصحة واش راك اني جاي لك اني جاي لك صحيح يا لزام شكرا الله يحفظك الله يحفظكم ان شاء الله نعاودوها اجا نسلم عليه واش راك وانا لي ميور فو سقاس مقاس سي جونتي ميرسي افو افو توت فوت فامي ان شاء الله Merci les hommes, c'est gentil. Tous les hommes, hein. شفتوا les hommes ولا لا روحوا الميدان وما تخافوش شوفوا الشعب. فوالا. سي لا سيكوريتي بوبولير هذا الامن الشعبي يسموه. يعطيكم الصحة. Ça fait plaisir. Merci beaucoup. Ça fait plaisir ولا صح. Meilleurs vœux et bonne santé. C'est gentil, merci. الله يحفظك الحاج، الله يحفظك. بارك الله فيك. صافا. والله الحمد لله. والله صافا. بوكو ميو بوكو ميو. الله يسلمك بارك الله فيكم. صافا بوكو ميو. Non, non, on est harrak, mais tout va bien. Tout va bien. Tout va bien. Harrak en campagne. هذه يسموها حراك في الحملة. كاين ولا ما كاينش؟ على سم Mais c'est comme ça. يبارك فيك خويا. Bien sûr, mais c'est comme ça. عرفتني كنا ميور فو ازول الفلاك سقاس ابقاس فوالا وكل عام وانت بخير ان شاء الله فوالا vous avez vu la fierté algérienne la fierté algérienne الله يحفظك سميرتا ميرسي بوكو سي جونتي Non, on s'accroche en fait. Bien sûr. Non, non, non. بالسياسة عليك الحاجة قولي له بالسياسة عليك قولي له الله يحفظك. C'était long. أهلا bonne année meilleurs vœux. سقاس مقاس. Je dirais partager beaucoup mieux الحمد لله والله يعطيك الصحة. الحمد لله يا ربي. ايه وراني عندي خالتي في بلاع على بالك خالتي كان في سانت اوجين مش باينه الحمد لله انا مرافال ايه مرافال شكون بوكو ميو راني داوي في روحي تحيه سبيطار تاع عمي ترامب برك ان شاء الله ايه يا سبيطار تاع عمي ترامب واحد ميت يقلبوا حي على بالكم ولا لا ميرسي سي جونتي ميرسي ميرسي ا توت لا فامي ان شاء الله ميرسي بوكو الله يحفظك ان شاء الله اسكو راكم تسمعوا اسكو راكم تشوفوا بعينيكم شوفوا بعينيكم تفرجوا واللي راه راجل ينزل الميدان ويشوف الشعب الجزائري على الزعيم ارواح الزعيم ارواح كي راك داير عمك سعيد خويا كل عام وانت بخير ان شاء الله والله الحمد لله يبارك فيك شوفوا هذه الشبيبه الجزائريه المستقبل تاع البلاد ان شاء الله يعطيك الصحه لازم نديروا الثقه في الشبيبه الجزائريه يبارك فيك خويا وربي يعاونك ان شاء الله شكرا صحيح في الامان صحيح بون شفتوا ولا لا اروحوا الميدان incroyable شفت شعب لا يعوض هنا كي راكم دايرين اي بون اني ميور فو وكل عام وانتم بخير وي رشيد اكزاكتومون alors vous voulez dire un petit mot au peuple algérien Est-ce que vous voulez dire un petit mot au peuple algérien, marocain, tunisien Qui m'a pris toi Oui, vive l'Algérie Voilà, شفتوا ولا لا الله يبارك Allez, et vous un petit mot Eh ben voilà, خوا
الصحة الله يحفظك. ميرسي بوكو. بون جورني في الأمان. من بعد ندور شوف من بعد نجي معليش. شوف قلت لك من بعد ندور معليش. يا لي زلمة انتوما غلبتوني اليوم. شوفوا الاستقبال تاع الجزائريين هنايا في سان دوني. رياضي شوفوا بعينيكم شوفوا بعينيكم انكرويابل. السلام عليكم. Ça vous dérange pas? Oh regardez الله يبارك الله يبارك شوف regardez-moi ça تقول رانا في ألجي ولا في قسنطينة ولا في النعامة ولا مجرية. بجاية الله يبارك شوفوا بجاية شوفوا الناس بجاية الله يبارك. صافي بليزير جاني جاي. أنا الزعيم. السلام عليكم عمي رشيد. وعليكم السلام. Donne les meilleurs vins, ça me gâte. Regardez. Bien sûr, c'est دوغا وتحية الشعب الجزائري. هاكم تشوفوا بعينيكم. Regardez l'avenir de l'Algérie. المستقبل تاع الجزائر إن شاء الله. يحفظكم بارك الله فيكم. يبارك الله. عليكم السلام. أنا فني نحبكم. بارك الله فيك. Ta mère. C'est vrai, vous voulez le dire, mais c'est gentil. Non, bon, non, vous dites des mots simples, Allez, des mots simples. Allez. Salam alaikum. Bon courage. Et puis, soyez avec lui, hein. Il est top. Oh là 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 là. J'ai de la chance. Allah يعطيك صحة. الله يحفظك بارك الله فيك. Regardez, الله معاكم. شفتوا لله. Confiance, hein. Confiance. يعطيك صحة. إن شاء الله. إن شاء الله. الله معاك باش تكون صحتك. إن شاء الله. Ça fait plaisir ou pas? السلام عليكم. عليكم السلام يعطيك الصحة. واش راك خويا؟ يا خويا خير لاباس اسقي سمقات كون لي ديرفو يعطيك الصحة. الله يحفظك. والله الحمد لله بوكو ميو. أنا كي نشوفكم هكاك بالابتسام مع سميشات تاع سيدي ربي نفرح. الله يحفظك. ميرسي سي جونتي. Bonne année meilleur dans l'ordre. Bonne année meilleur. وكل عام وانتم بخير ان شاء الله. يا راكم انفاق الله يبارك. Bonne année meilleur كي راكم دايرين. لا انتم الحمد لله ها شفتوا ولا لا شوفوا. Ça fait plaisir. En direct. Direct différé à tout. On fait tout حنايا. Voilà. Voilà. أزول في الهواء كل الموند. Voilà. Bien sûr. أنا شوف أنا دائما نمشي كيما هاك. السلام عليكم. أزول في الهواء. Ça s'appelle l'identité plurielle de l'Algérie. Voilà. انتم راكم بخير؟ الحمد لله يا رب العالمين. الحاج شوفوا الحاج ارواح الحاج سيدي سمقات كل عام وانت بخير. كي راه داير الحاج؟ الحمد لله. Regardez la jeunesse et les anciens. La jeunesse et les anciens الله يبارك. لا ارواح خويا ارواح ابتسام. انا لي ميرفو سيدي سمقات والله الحمد لله تمام بخير. Vous avez toutes les générations ici. Toutes les générations رومانية الله يبارك. كي راكم دايرين؟ لاباس الحمد لله. والله ماشي. والله حنا خير لكم. أنا قلت لهم تحية عمي ترامب عنده سبيطارات واحد مين يقلبوا حي. أنا بيها. ما نعرفش زاد. بيان افيك بليزير. ضربها من كاليفورنيا. ولازم الحمد لله. تحية الفيزا برك تحية الفيزا. تحية الفيزا وباسبور جزائري. والله الله يجيك. الحمد لله. والله فرحنا بك. والله يعني كان بزاف ومازالوا بزاف ان شاء الله يكتبوني يخرجوا كاع من الشعب. ان شاء الله يا ربي ان شاء الله. ان شاء الله يا ربي ان شاء الله. ان شاء الله يعطيكم الصحة والله يستركم ان شاء الله. ميرسي جماعين ان شاء الله. ميرسي بوكو. صحيتو يا ولدي شوف انا خويا موحة سي كوا سا موحة. شوف عميك رشيد. وي وقال لي سعدو دياليز مسكين ربي. عمي دياليز مسكين. نو ما تخافش ما تخافش. كاين والو يا ودي. باع شويه عاود انني خايف يبين حنا ربك. لا ما يصرى لك والو ما تعمرش كاع راسك. ما يصرى لك والو. فهمت الحق هذه تراك نو هذا باسكو راه مريض مسكين. ان شاء الله ربي يشافيه. هذا ما قلنا ما هضرنا حتى حاجه اخرى. ما تعمرش كاع راسك الحاج. انا فاني ما نغبنكش. خدمتها ولا ما خدمتها؟ زيد عودها نزيدو نخدموها. جا شوف فوالا نورمالمون. الله يسلمك نهارك مبارك. علي الزمن تحية. الله يحفظك. بارك الله فيك. صافي بليزير انت فاكر. بليزير بارك الله فيك. يعطيك الصحة. يا ربي يحفظك ان شاء الله. نهارك مبارك ان شاء الله. شكرا صحيت. في الامان. Oui avec grand plaisir. Voilà le sourire algérien. Ça fait plaisir, merci pour
جايه اخوالك انا خالك انا بيان سور خالي ولا ولد خالي افيك غون بليزير وعليكم السلام اهلا زعيم انا لي ميور فو واش صح والله الحمد لله بخير والله لاباس on est en train de radicaliser moi je suis devenu un supporter d'Hitler moi سي فري علاش وصل لك كيسكي سي باسي كلش احكي لنا allez partagez votre point de vue partagez votre point de vue il y a plein de choses نحكيو باغ اكزومبل تفضل عطاف نهار هضر على الجزيري جزيري نائل هذاك جزيري من امه بالبنيهون بصح ما هضرش على سليماني القبائلي اللي قتلوه ب7 رصاصات ودار مع سلسله والله كاين جزيري والله كاين جزيري من جزيري كاين جزيري اللي عنده دوبل ناسيوناليتي هذاك جزيري بصح جزيري الاخر موش عنده جنسيه واحده حراق واش جزيري احكي باش الراي العام يفهم عطاف نهار اللي هضر وقال على فرنسا ان تحمي الجاليه الجزائريه بصح هذاك نائل هذا ديكلاراسيون دار على نائل هذاك جداته جزيريه بصح جزيري اللي مات في بوبيني ب7 رصاصات والبوليسي دار مع سلفي وعلى ما خرجش نفس عطاف هضر ودار لا ميم ديكلاراسيون في رايك علاش؟ قولي علاش؟ اللي قاعد حراق مسكين هذه الحكايه بصح هذاك البوليسي خرج من الحبس خرج من الحبس يعطيك الصحة انا على بالك دافعت عليه مسكين انت وي وفاميلتو ضاربت عليا لا مش فاميلتو ناس زواوله ما شتاوش يديروا مشاكل برك تعرف حاله القليل يعكسوها هذه قلبتني فيها برك هذه ولا جزيريه ولا في لافير كيما يعني كنسمع لك كيما لافير تاع توتال شغل الجزائر ما فيهاش دي زافوكا جيبوا لنا افوكات فرونسي نستعرب بك خويا شفتوا كم تلحق ولا لا نستعرب بك والله تزيري عندها 50 ميتي هذا ما عندها ستاجير قد خالصه من بعد نشوف ان الشعب يروح يسيبورتي ليكيب ناسيونال لونترينور يخلص بدراهم 5 ملاير 7 ملاير 135000 يورو في الشهر وكاينه ناس عندها شهريه 700,000 شهر ومن بعد يقول لك تهدر هضر على روحك قلبي معبي بالدليل هضر على روحك قلبي معبي كيف انا انجينيور انا تعطيني 200 يورو وترينور تعطيه 135000 يورو والشعب يطرح تحيا الجزائر تزدربوا عيب انا معك عيب السلام عليكم ربي يسهلنا ان شاء الله امين ان شاء الله معبي يا خويا انا يسموني يزيد شوف شفتوا هذول لي الزوم يهضروا ما يخافوش يعطيك الصحه متوقف بصح قلبونا نقول لازم لنا نوتر 845 باش الشعب يفيق. نو الا كان دوزيام ريبوبليك سلميه. نو النوتر 845. الدم واعر والله لازم لنا قانع بها لازم لنا واحد هكا. انا قانع بالسلميه. كل واحد رايه. لا الشعب تقوى. لازم حتى نجيب ماشيين بعقليه تخطي راسي، عقليه الديوثي. وتخلينا احنا الاخر هذه العقليه. شوف تحيه الجزائر الله يحفظك وبارك الله فيك نهارك مبارك عليكم السلام. اسمع لي خويا كيف راك داير؟ الحمد لله الحمد لله موسي ماروكان واش نقول لك انا تقول لي ماروكان شوف هذا مازال ما يفهمش العقليه تاعي انا عشت 3 ans في مراكش مع مادا مع وليدي انا ما عندي حتى اشكال وجده وجده الجزائر المغاربه على بالي ما يعجبهمش العكي يقولوا لي وجده الجزائر بصح الجزائريين يفهموني شوف هذه كاع دوله واحده شوف هذه فرنسا قسمتنا كيما الفرماج ودوكا راهي ولينا نكرهوا بعضنا بعض شوف حنا كاع مسلمين كاع امازيغيين وكاع نامنوا بربي سبحانه وهذا الزيكزاك تاع الدول هذه تاع الاستعمار سا سوفي بزاف الله يحفظك خويا بارك الله فيك انا لي ميغ خويا صحيت Comment ça va la grande puissance يا Hey, regardez, vous avez vu le respect ou pas? Regardez. On a les meilleurs de frères, c'est bien ça me gagne. Merci beaucoup. On a les meilleurs de frères. Ça fait plaisir. Eh ben, سمحوا لي ها. J'ai le droit de te saluer ou pas? Bien sûr. Moi c'est Rachid. Tu vas bien? On a les meilleurs vœux. السقاسة مقاد كي راكم دايرين؟ الحمد لله. هذا كي ندير نقول لكم صحة يحفظكم ان شاء الله سمحوا لي سقاسة مقاد وكل عام وانتم بخير كي راكم دايرين شوفوا الله يبارك شوفوا غاردي موا سا غاردي استقبال هنايا تاع الجاليه في C'est fini, هيا c'est bon. هيا. Confiance totale, le respect total والسلام عليكم. هذه هذه الهضره تاع الصح. هيا الهضره. أنا عندي فاميليا شوف. جاو لك يكون عندي فيزيت كي كنت في الجزائر كي كنت بلوكي في البلاد.
جماعه تاع لي زافوكا تاع بجايه. وي 6 sont venus de بجايه يعطيهم الصحه. شفت عليهم؟ شوف تاع بجايه وتاع تيزي ووتو يعطيهم الصحه. تاع بجايه. وي الله يبارك. بالحق حدادي. وي حدادي غران مسيو. الله يبارك. وي هذا وليد عمي. الله يبارك. صافي بليزير. Il est venu نذكرهم بالخير. وي ils sont venus على الابيض سيدي الشيخ. يعطيهم الصحه. Et je les ai remerciés dans le livre. العائله الفاميليا اللي بن فليس هذيك تاع لافوكا الرئيس تاع الولانيه هذيك بن فليس. وي جو فوا تري بيان. هذه اللي عاود دخل. اي با دي دون. شوف on apprend tous les jours hein. ما شاء الله ما شاء الله. يعطيكم الصحه. الحمد لله. Vraiment ça fait plaisir. دون نشتي هذه حوايج الانسانيه ميليتير كي دون لا ريسبي ça c'est le respect c'est de garder toute la nationalité تاع الجزائر لازم تكون فوق. Mais aujourd'hui elle est en danger hein. السوفرينتي السياده الوطنيه الجزائريه راهي ضعيفه في الوقت الحالي. واحد ما يكذبش على روحه. Oui, Inch'Allah, on peut parler, on peut discuter, on peut avoir des différends et tout, mais il faut que ça soit dans le respect. Dans le respect déjà, ou le respect, si on veut parler même religieusement parlant, on n'a pas le droit de ندير فوضى ونديروا هذه فوضى ما تديناش بعيد. C'est vrai. أنا تدينا on peut avoir des différends. Bien sûr, c'est la démocratie, c'est normal. Avoir des différends, on va les discuter entre nous, mais il faut que ça soit dans le respect total. هذيك واحد يقول الحكومة هذيك وهذيك الحمد لله. Il faut qu'on aille dans le bon sens, dans l'intérêt national, l'intérêt تاع on a tous perdu des moudjahidines, de la famille, des frères. الشهداء الله يرحمهم. الشهداء الله يرحمهم. Tout le monde a payé le prix fort, surtout en Kabylie, en pays et à Batna, Khanchla, Chaouia de façon générale. تحية الجزائر, تحية la République. La deuxième République, أنا نأمن بلا deuxième République. شوف la première République جابت الاستقلال, la deuxième تجيب الديمقراطية إن شاء الله. إن شاء الله. خاصنا شوية الحرية في الجزائر. الحمد لله. راهي شوية نحتة. Faut dire la vérité, faut dire la vérité. يعطيكم الصحة. Eh ben dis donc, vous avez vu quel accueil ici à Saint-Denis. Vous avez vu un peu روحوا الميدان ما تخافوش. انا اللي حير انايا الدباب هذو الالكترونيين هذو في الانترنت يهضروا روحوا الميدان وهضروا. روحوا شوفوا لا ديفيرونس. Regardez l'accueil des Algériens ما شاء الله. فوالا الحمد لله فوالا. داوي regardez الناس بالجايه شوفوا خوالي كي دايرين ولا لا. الله يبارك. L'Algérie est indivisible. Voilà. Et on doit respecter la pluralité des opinions. برا باش نحكيو على بلادنا لا بيان سور سي با سوقنا في الجزائر كل واحد يهضر. حنا في الجزائر نهضروا كنهضروا على الجزائر سكيفا با مي دون لانتيري دون لو ريسبي l'unité nationale. C'est ça ce message d'unité qu'il faut communiquer davantage auprès de l'ensemble de la population algérienne. لازم هذا الرسالة تاع الوحدة الوطنية لازم تفوت. عندنا عزة تاع البلاد وعندنا عزة نشوفوا البلاد نحبوا باش نكونوا كبار منهم ونولوا باذن الله تعالى نولوا ان شاء الله. والله ولادنا ان شاء الله هما اللي يفرحونا ان شاء الله. بيان سور يفرحونا. Ça veut dire que c'est vous qui allez donner notre fierté à l'ensemble du peuple algérien quand vous allez grandir. Parce que maintenant, vous avez la responsabilité dans les prochaines années de faire de l'Algérie un grand pays développé, un grand pays démocratique. Tu aimes l'Algérie? Ça fait plaisir. Hein? Ça fait plaisir. Et bien que Dieu t'apporte la réussite comme ça. Et bien ça fait plaisir. شوف أستاذ يعطيك الصحة اللي وقفت معايا في الحبس تاع الأبيض سيدي الشيخ. Et je n'ai pas oublié et je remercie l'ensemble de vos amis et collègues avocats qui se sont déplacés, qui ont fait le trajet très long, 2000 km aller-retour, et ça m'a beaucoup touché. Et jamais je ne vous remercierai assez pour les efforts et le soutien que vous m'avez apporté. Ta mère, comme ça. Voilà, merci beaucoup. Voilà, il faut dire la vérité. Il faut être reconnaissant de ceux et celles qui ont fait des efforts bénévolement. Je tiens à le dire, bénévolement. Ils ont fait ça avec leur cœur et avec leur principe.
Voilà, مع الزملاء اللي يعطيهم الصحة. Voilà, très bien. Voilà, bah écoutez, merci pour tout. Merci. Voilà. لا خلي معليش دير ان بتي مورسو برك سيل فو بلاي. لا ودي بيدك رانا جزائريين دير بيدك راني مولف انايا في الحبس مكل هكا لا والو دير مكل هكا لا فرشيت لا والو الله يحفظك بارك الله فيك لا مامين فوالا on va prendre ça de la main droite comme un bon musulman كيما قال لك يا فوالا دوكا بسم الله ايه الله يبارك يا سافي بليجير على بالك هذا لو كان يجي لنا هكاك في الحبس يزيدوا في واحد لو كان يجيب هكاك يجيبوا لنا هكاك في الحبس يزيد فينا نص لينيرجي دوبلي بسم الله قلنا تهلاو فيا في الحبس شور لا تهلاو فيا والاحترام بصح الماكله شويه عيانه هذه بارك في الحبس وي هذه سي نورمال وانا على قلت لك هذه النعمه تاع سيدي ربي ما شاء الله تاع جدودنا هذه الحمد لله هيا بسم الله الله يسلمك بسم الله Non, j'étais respecté. Hein. Non, faut dire la vérité. Voilà. Faut dire la vérité. أنا jamais نزيد عليها. على بالهم كمحبسية كالإدارة كل لي سيرفيون ما شاء الله. Faut dire la vérité. الحمد لله. عندك وزير العدل السابق هذاك زغماتي شوية حقرني ما عطانيش الدواء. pendant 50 jours. على البوسطة هذيك ثوت شوز. يدوق فيها كاش مشروع هذاك ثوت شوز كيفاش؟ كاش مشروع في الجزائر ولا ان شاء الله لك تبع ربي 2029 ان شاء الله لا دوزيام ريبوبليك ديموكراتيك الجيريان 2029 ان شاء الله تبي ولا غوتا دير كان 16 بلون بي ضربه هذه على فوز نقول لكم ما تقولوليش بلي ما قلت لكم يوغا 16 بلون بي منهم احمد بن بيتور كريم تابو فتحي عراس comment il s'appelle oh là là رضا دغبار فاطمه بن برام ينا 16 c'est-à-dire لو كان ما يخلونيش نترشح نساند واحد منهم هذا donc si le système ne me laisse pas être candidat dès maintenant j'ai dit que j'apporterai mon soutien à un de ces 16 plans B et Inch'Allah il gagnera et il sera le futur président de la République algérienne ويحكم 5 سنين وحنا نعاونوه ان شاء الله بالاراده الشعب avec la volonté du peuple voilà c'est-à-dire qu'on a tiré les leçons de 2019 voilà درسنا الامور كان واحد الفئه ما فهموش السيستم تاع البلان بي تاعي باسكو دوكا فهمتوه فوالا نقول لكم على لافونس هذو 16 كاع عندهم مستوى الله يبارك فوالا كاينين كانوا في السيستم كاينين خارجين من السيستم ويا رايح فوالا بسم الله voilà on essaye de faire un changement tout ça. Mais pour cela, il faut que le président joue le jeu. Moi, j'ai proposé au président qu'il crée le poste de président d'honneur avec l'immunité présidentielle. Ça veut dire quoi? Ça veut dire qu'il كمل المنdat تاعو ما كان حتى واحد يحوس عليه، ما يعاقبوه، ما يدخلوه الحبس. يولي رئيس شرفي ويقعد في المرادية. Il aura un bureau مرادية avec l'ancien président Lamine Zaroual. C'est-à-dire intouchable. De cette façon, il y a une transition en douceur. ويخلي أي واحد يبغى يترشح خليه يترشح على روحه. بصح personne ne touchera au président. هذا هو الميساج. Voilà. J'espère qu'il va entendre le message. Voilà. يدير المنصب تاع الرئيس الشرفي président d'honneur intouchable. خلي الديمقراطية تمشي. Et on va installer la deuxième république algérienne, Inch'Allah. Voilà. La première république, elle a apporté l'indépendance, la deuxième va apporter la liberté, Inch'Allah. Voilà. Comme ça, notre jeunesse, elle va pouvoir être fière du pays, Inch'Allah. Voilà. Elle va pouvoir le construire sur des bases solides et nouvelles. Inch'Allah. N'est-ce pas, jeune homme? Ça fait plaisir quand même. Hein? Quand est-ce que tu es parti en Algérie la dernière fois? Je suis né là-bas. Oui, mais la dernière fois que tu étais, c'était quand? Je suis parti. الله يبارك صح عطاني واحد الكف bien comme il faut قال لي moi je suis né là-bas نستعرض بك على بالك je te respecte عطاني واحد الكف والله pas loin de ce matin on a parlé de ça dans la voiture ونستعرض بك c'est son fils الله يبارك vraiment grand respect jeune homme j'aime beaucoup les jeunes qui savent répondre avec clarté précision et détermination bravo chapeau franchement chapeau تابو سمو كنف انا راني حراك دوكا معاكم والله صح دوبي 21 نوفمبر راني حراك والله سي انكرويابل با رونوفلي قالوا لي كيما في البلاد عندنا التعليمات ما نعطوك والو والله التعليمات comme ça il m'a dit on a des instructions tu refais pas les papiers je dis ah bon d'accord alors j'ai fait un شوف là شوف regardez قال لي عندنا التعليمات donc j'ai fait un recours tribunal administratif rejet de la demande je dis ah oui
l'arbitraire total تاع ça veut dire حكومة في الحكومة. فاليزي با دو بروبليم جي اوكان بروبليم سيتادير بلي تعليمات من الوزير الداخليه لا سوليسيون سي كوا يا ودي دير على روحك صافي تسمع ça confirme لي بليك شوف الجزائر وفرنسا ولايه واحده il faut pas chercher à comprendre il n'y a aucune différence entre l'Algérie et la France. Hein, vous avez la preuve ici que l'Algérie et la France c'est exactement pareil. C'est-à-dire تعليمات يجوا من الجزائر يقولوا ما نعطوش كوعات parce qu'ils voulaient pas que je sois candidat pour représenter la diaspora ici. ما كانوش باغيين باللي نولي نائب يمثل الجاليه الجزائريه في فرنسا. قالوا له ما نعطوش كوعات هكاك ما يقدرش يقدم الملف حتى يولي النائب. انكرويابل ها. شوفوا على راحكم شوفوا انا الشفافيه ما نخبي والو يا جماعه الخير. Rien du tout. Et là, vous allez voir, j'ai un passeport algérien et j'ai un visa américain dedans. J'ai pas de nationalité. Je n'ai pas de nationalité. Kif kif. La française, ouais, j'ai 2013. Alors, regardez, visa américain. Visa américain ou pas? هذا ترامب لو كان يديروا التصويره يزعف دونك شوفوا برك شوفوا برك هذا مكان. Donc vous avez visa américain dans mon passeport algérien. Normal. Et je l'ai fait à Alger. ما نخبي والو انايا. ما درتوش في فرنسا ولا في قلت لهم نديروا في الجزائر. على بالكم بلي ندير الفيزا في الجزائر. زين شفت هاي 21 نوفمبر. 21 نوفمبر périmé visa récépissé تاعي. قولوا راني حرام. Pas le publier, c'est tout, d'accord? Ah non, je vous le dis, c'est tout. Le Hadan récépissé. La solution, c'est quoi? La solution, c'est que je peux être candidat, je peux être condamné en. Je peux. Condamné. Ani mdrogi من الكونداناسيون هنايا. Je peux être candidat en 2029, Inch'Allah. تروح للامريكان avant le mois de mai. Oui, mais ça va. Oui, c'est. عمي ترامب عادي. عمي ترامب سهل. Pas de problème. Les Américains يعرفوني. أنا depuis درت كتاب مع كلينتون en 2000, ils me connaissent bien. Il y a personne qui peut leur dire بلي هذا إرهابي هذا. اوكي صحيت خويا روجي حتى واحد ما يقدرش يقول امريكان بلي نكاز ارهابي هذه يضحكوا عليهم باسكو جي في ان ليفر افيك لو بريزيدون امريكان دونك الجزائري يحكوا واش يبغوا ما يدوهاش كاع فيهم ça marche pas. Vous vous rendez compte, vous avez votre pays qui vous sabote, ça fait mal quand même. وسخوني على بالك عندي 30 ans aux États-Unis كاجي جوديسيار تاعي ما فيه والو زيرو يا rien. Il y a même pas une amende. رحت البلاد بندير السياسه قلبوا لي ارهابي. incroyable. alors quasi تاع امريكان ما فيه والو الشوكه ما فيه. Il y a même pas une amende. عندك ضمان دخل البلاد ولا؟ بيان نورمال عادي بيان سير. ورا المشكل اللي يبغوا يدخلوني الحبس يدخلوني جي لابيتود فاصون يبردوا قلبهم. تعرف ديك عربي ديرك تاع البلاد. واش بغيت دير؟ انا عروبي انا في البلاد. انا واش نكون انا عروبي انايا؟ شوف انا لا سوربون هنايا كاليفورنيا في الامريكان وعروبي في البلاد عادي وراني اشكال ما بروبليم انايا. ما جي اوكان بروبليم. وهذا النظام هذا مازال ما فهمش العقليه تاعي. انا نمشي هاك تو دروا. انا الشيبانيه راه يحموني تي كمسا والشيبانيه فاني هاكا دروا. انا كلمه الحق نقولها مهما كان الحال. انا جو ديفون الجيري جو ديفون لو كان مرا كما يقول. بارك الله ولا الحق ولو كان مرا. فوالا جو دي لا فيريتي ميم سي الي امير. مي في الجزائر لا ما يبغوش يبغوا واحد منافق يقولوا وي تو فا بيان. كيف تو فا بيان بنواتو ما عندهاش. راك تشوفوا on vient de perdre 20 000 milliards de centimes un procès avec contre les Anglais Sonny Hill 1 milliard de dollars. وشكون اللي يخلصها؟ الشعب مسكين في لا ستاسيون في لا بومب ايسونس زادوا له 2 دينار ليسونس 2 دينار غازوال هو اللي خلص الغلطه تاع وزير الطاقه محمد عرقاب على جالو خسرنا 20 000 milliards de centimes. Vous imaginez 20 000 milliards de centimes. Et il faut dire la vérité وكل شيء بالدليل. 9 décembre 2025 on a perdu un procès contre les Anglais. عندنا لي زاماتور محاكمين البلاد لي زاماتور ما عندهمش. شوف نقولها لكم في عينيكم ما عندكمش النيفو والله غالب. انا حراق راني نهضر معكم ما عندكمش النيفو. خلوا بلاصتكم الناس اللي عندهم المستوى. هذا مكان ما فيه والو. كل علم تقسموا له راجل مناسب في مكان مناسب. هذيك اي جزائري على بالو بها هذه. tous les Algériens le savent ça. C'est un pays riche, tout ça, il est toujours dernier. Mais c'est fait exprès. Parce qu'ils leur donnent de l'argent à l'étranger, qui Machek et Pralé. Ils lui ont donné 41 millions d'euros à l'étranger. Oui. Ça n'a pas changé.
la Côte d'Azur. Exactement. C'est la Californie algérienne. Mieux que la Côte d'Azur, la Californie algérienne. Et un décor magnifique, une histoire formidable. Mais à l'intérieur, c'est abandonné. Je pense que quelqu'un va dire bonjour. Hein. C'est abandonné. C'est ça le truc. Mais l'Algérie est abandonnée. Ah ouais, je te passe quelqu'un, il s'allume عليك. C'est dommage. Ouais. On a un beau soleil. ايه les hommes يا اهلا وسهلا وكي راك داير يا استاذ الكريم. Regardez les hommes, regardez. Ça c'est les hommes. هذو جولية الصحراء الله يبارك les hommes يا. والله الله يحفظك. أسقى سمقى ça fait plaisir. Comment ça va cher maître? Vous allez bien? Oui ça va. Oui ça va. Alhamdoulilah. والله يعطيك الصحة. Vous savez j'oublierai jamais les efforts que vous avez fait. والله يعطيك الصحة. Eh. Toujours élégant. Regardez l'élégance algérienne. Et normalement, c'est les avocats comme ça qui doivent défendre l'Algérie partout dans le monde. Voilà, ils connaissent le droit algérien, le droit français, le droit international. Ou Darouna les stagiaires. Darouna les stagiaires, les gars, stagiaires 50 métiers pour défendre les intérêts de l'Algérie. Incroyable, hein? Mais il faut que tu viennes, Rachid. Tu nous as quittés. Non, jamais je quitte. On est harrak de café France. Allez, mec. Je te suis sur Internet. Voilà, tu connais le dossier. Eh, hey, cher maître, vous connaissez le dossier maintenant. Yeah. Non, mais bientôt, je vais essayer de régler mes problèmes de papier. Oui? Rachid. Oui. Ils sont tous de la famille, hein? Eh, على بالي, on a beaucoup parlé de vous, الله يبارك, Oustad. C'est de la famille proche. Je le sais, on a beaucoup parlé de vous avant qu'il vous appelle, vous inquiétez pas, على بالي. Eh, عندي الكاسي تاعك كومبلي, ما تعملش كاع راسك. Ça m'a fait plaisir de... Le plaisir est partagé. Non, le plaisir est partagé, cher maître, يعطيك الصحة. Ouais, à chaque fois, je vais... Connexion عيانة. Ah oui, c'est sûr. Non, ouais. هما ديالو عندهم. Je sais. Je sais. Non, c'est un grand. Vraiment. Moi, j'ai vu les efforts qu'ils ont fait quand ils se sont déplacés jusqu'à la biche des chers. Ça touche beaucoup. Ça touche beaucoup. On partage un thé. Voilà. Non, c'est magnifique. Voilà. Bismillah. On y va. Hein, je vous la bismillah. Ah bah, bien sûr. Non, ça va. Franchement, c'est bon, avec ça. Merci beaucoup. Comment? C'est midi. Non, franchement, c'est bon. Non, franchement. Vas-y, Hakim. C'est bon. Franchement, merci beaucoup, c'est gentil. La prochaine fois, je reviens. Je vais continuer d'ailleurs. Non, ça fait plaisir de partager un bon moment, Kemal. Donc vous êtes sur Saint-Denis? Aimer, de partager l'Algérie. Inch'Allah. C'est ça le... Bientôt, Inch'Allah. Là, ça fait mal. Moi, ça fait 17 ans que je suis ici. Et je rentre ça. Non, il faut faire l'aller-retour. Non, mais non. On a quelque chose. Bien sûr, on a une base solide. Oui, on a une base solide. Mais c'est bien d'avoir le regard extérieur aussi. Oui. Très important. C'est ça qui manque pour l'Algérie. Ah, ouais, un ciel ouvert, une prison à ciel ouvert. C'est ça. Que tu voulais bladek d'Arlek l'Hab, c'est pas normal. Pas normal ça. Non, on peut pas mettre en prison des gens qui ont des idées différentes. C'est quoi ça? Qu'est-ce que ça veut dire? On n'est pas la Corée du Nord quand même. Voilà. On n'est pas la Corée du Nord. Au moins la Corée du Nord, on a Nawawi. Au moins si on avait le Nawawi, on va dire pourquoi pas. On va dire c'est un sacrifice. Qui va معنا Nawawi, on a les jumelles bark. Les jumelles تغلب Tel Aviv les jumelles, jamais de la vie. قالوا معمود بن دخلوا حرقاني شوف لو كان يدخلوا معكم انايا بتاع C'est vrai, il y en a qui sont rentrés? Avec tapis rouge ou pas? Avec des fleurs qui m'a Tahiti? On a goûté le تستقبلهم بالtapis rouge ou les fleurs? Ah bah oui. Ah oui, il faut que ce soit tapis rouge et les fleurs. Et bienvenue dans ton pays. Mais ماشي الحراش والقليعة. Parce qu'أنا شفتهم ساكن حراقة في الحراش والقليعة. Ça c'est pas bien. Voilà, il faut respecter l'Algérien qui a un passeport algérien. Il dit pas respecter l'Algérie. Bah, bien sûr que non. Ah là, on est avec notre frère Rachid. C'est vrai. Ça n'a pas de valeur, c'est comme... Eh oui, c'est dommage. Dinar. C'est vrai. Aucune valeur le dinar. Asma.
Là, si tu veux aller à Duné, ils vont te recevoir là-bas à Duné. Voilà. S'ils passent par Duné, je passe partout. Ah, voilà. Il va venir là-bas, il n'y a pas de souci. Inch'Allah. Pardon, jeune homme. Bon, vous avez vu les Algériens, machallah? Oui, c'est l'oncle à Naïm, l'avocat. السقاس سمقاس الزعيم كيف صاركم قاعنا الزعيم الله يبارك ها كم صباح Rachid, c'est mon cousin, mon cher cousin. Ben je vois, vous vous ressemblez comme deux gouttes d'eau. Allah يبارك. Eh là là, السقاس سمقاس comment ça va? عزو الفلام كي راكي؟ فوالا. Si ça tente. الله يبارك راكي مليحة صافا. حكيم حليم. حكيم. Ah la fraternité algérienne. Ça fait plaisir la fraternité algérienne. Et Inch'Allah نتلاقاو في البجاية إن شاء الله, ok? Ah, tu viens, Rachid, à mon Je viens, Inch'Allah, je viens. Bien sûr, je viens. Tous ces sacrifices, bien sûr, je viens. Rachid, n'oublie pas mon cousin Naïm. Il a risqué sa vie pour toi, il a pas eu peur à ces moments-là. Mais je le sais, et c'est pour ça que je vais venir, Inch'Allah, et je suis très reconnaissant. Sache-le. Tu sais, c'est qui l'a éduqué, Naïm? C'est le monsieur à côté de toi, Hadj Ali. Allah يبارك ما شاء الله ما شاء الله ها شفتوا لالا les hommes voilà vous avez vu comme on dit les racines quand elles sont solides والقا ما يخافش الله يبارك الله يبارك. Eh ben je retiens en tout cas là je vais prendre les coordonnées et on reste en contact inchallah, ok? Et Allah يحفظكم تنمير à bientôt les hommes رجال صحيتو. Voilà. Eh bien écoutez, Yatek comme ça encore une fois. Et ah oui, je vais prendre vos coordonnées, معليش. Attendez. Ok, mets la photo. Ok. Il ne faut pas toi d'aller C'est beau, je viens de problème. Je suis avec plaisir. Regarde. Alors attendez, mettez-moi vos coordonnées. Attendez. دوقا rapport algérien مهما كان الحالة ما تنساوش. Alors attendez. غادي الحق sur place. تاك تاك تاك. في الميدان il n'y a pas de mouche électronique ما كاش. Sur le terrain il n'y a pas, ça n'existe pas. وراهم les mouches électroniques وراهم. هذو راهم يكسروا يقطعوا يشتموا القتل وراكم زيتو ارواحوا. راكم تشوفوا ما نخبي والو انايا. شو en direct en direct. ارواحوا venez apporter vos critiques, vos observations. Alors, son fils, tonton Majid, Anis. Vous pouvez mettre le coordonnées que vous voulez. C'est bien. Bon, vous avez vu ou pas? Je suis là, vous voyez, j'ai rien à cacher, je suis sur le terrain, normal, مع les Algériens, tranquille. اهلا الزعيم، اجي نجي لك ارواح كي راك داير؟ صحة. Ça va bien. Alhamdulillah, regardez la puissance algérienne, le sourire. Alaykoum salam wa shakzarim. Bonne année. كل عام وانت بخير ان شاء الله. يا سمقاس. Ça va بخير. الحمد لله. شوفوا الابتسام تاع les Algériens مع السم. Partagez شوية. Avec plaisir, avec grand plaisir. Vous avez vu le beau soleil, سميشا الله يبارك دايرة. Ça va خويا؟ والله الحمد لله. Ça fait plaisir. يا ودي le plaisir est partagé يعطيك صحة. Voilà les Algériens, regardez le sourire. شو اللي قلب اللي الشام سعيد. Et continue ce que tu fais. D'accord. Merci pour tes encouragements. يبارك فيك et bonne journée. يعطيك صحة. الله يحفظك. باردون سمحي لي مدام سمحي لي. الله يحفظك صحيح. بس أي نصوروا فيه رحبة. أي نديروا فيه رحبة بسم الله. معليش ne dérange pas. Oui ou non? Mais c'est juste pour dire des mots gentils, vous inquiétez pas, il n'y a rien de mal. Sinon, je... Non, si c'est... D'accord, c'est bon, ça marche. Non, il n'y a pas de problème, vous inquiétez pas, il n'y a pas de politique là. Il n'y a pas de politique. Okay. Non, il n'y a pas de politique. Bon, c'est bon, il n'y a pas de politique. Ah, non, il n'y a pas de politique quand même. Juste un petit coucou aux Algériens, Madame Mokia. Coucou aux Algériens. Monsieur, bonjour, bonsoir. Bonsoir, bonjour. Meilleurs vœux, j'arrive, je suis à vous tout de suite. De l'autre côté, bougez pas. J'ai toujours rêvé de vous voir. Eh ben, partagez. Comment allez-vous? Je suis passé devant, je peux te tutoyer. Bien sûr, ça vous dérange pas? Non, pas du tout. Ah, regardez. C'est pas vrai, mais il fallait rentrer. Mais non, il n'y avait personne, t'étais pas là. Vous avez sonné? Non, pas du tout. Pourquoi vous n'avez pas sonné? Un seul dos.
الله يبارك يا ولدي تالي الزوم تلقاش الله يحفظك بارك الله فيك. Mais regardez, la femme algérienne qui n'a pas peur. Qu'est-ce que j'aimerais que tu sois président. Inch'Allah. Vous l'avez, présidente. Non, pas du tout. Vous avez la classe quand même. Hein. Vous avez de l'élégance, Allah يبارك. L'élégance algérienne. En plus, ma vie là-bas. On a beaucoup de points communs, dis donc. Allah يبارك. Mon frère avait un café. Ça va? Wallah, alhamdoulilah. Vous êtes à Sadoun? Moi, j'habite là. Non, mais on a géré à Sadoun, vous êtes? Non, moi, je suis de Mostaganem. Mostaganem, vous savez que j'ai 3 sœurs à Mostaganem. Salamande. Sablette sur l'autoroute. T'as vu la station d'essence quand tu sors de Mostaganem? Ma maison, elle est ma village. Allah يبارك. J'ai une sœur à Stidia. Salamande, Pépinière. Ah, Pépinière. خيري على روحك. 3 sœurs والحراك بدا في مستقالين. الله يبارك خير الناس. On est de la famille. Mais bien sûr, bien sûr. La famille de Sablette. Oui, mais il y en a beaucoup chez nous. Ben c'est ça. Là, je dis bonjour. Et ça va aller. Très bien, bonjour mesdames, bon appétit. Bon appétit. Ben là, c'est sur la page. En ce moment, je te vois pas, je vois pas tes... Tous les jours, il y a des vidéos. Parce qu'ils me sabotent, Wallah, je te suivais beaucoup, je t'ai fait beaucoup de... Tu as fait Facebook, YouTube, tous les jours. Voilà, bonjour. Voilà, en rémission, moi, aussi. C'est vrai, ouais. Ça va, toi? Ça y est, alhamdoulilah. Oui, très bien. Alhamdoulilah. Et toi aussi? Vos enfants? Oui, mes petits-enfants. Eh ben, enchanté, ravi. Bonne année, meilleurs vœux. Vous voulez dire un petit mot aux Algériens? C'est le futur président d'Algérie. Un petit mot aux Algériens, un petit mot aux Algériens? Non, elle aimerait bien aller en Algérie. Ben, il faut y aller. Ben, il faut faire ses papiers. Il faut y aller. C'est rien, les papiers, c'est facile. Oui. Non, mais c'est... Elle a le 12e, celle-là? Il est flemmard. Ah, d'accord, ok. Ah, il faut se motiver. En tout cas, bonne continuation. Bonne continuation. Merci à toi. Voilà, voilà, يعطيكم الصحة. الله يحفظكم. Bon courage à vous. صحيتو. شكرا. Eh ben, je vous dis bonjour quand même. Comment ça va bouger ça? Ça va beaucoup mieux. Bonjour mademoiselle, ça va? Bonne année, meilleure vœux, Inch'Allah. Ben, merci. Ben, de temps en temps, je viens ici. De temps en temps, vous venez ici à Saint-Denis? Oui, non, je vais à Argenteuil, je vais à Vitry, tous les départements. Oui, en Algérie. Bon, en ce moment, je suis à Harrak, je suis sans papier en ce moment, depuis le 21 novembre, mais ça va rien. Mais voilà, ça va peut-être mettre 1 an ou 2, mais c'est pas grave. Inch'Allah, c'est la santé le plus important. Voilà, non, je me soigne. Bonjour madame, vous allez bien? Alhamdoulilah, merci beaucoup. J'essaie de... Merci beaucoup à vous aussi et à toute votre famille, Inch'Allah. Merci, c'est très gentil. Vous voulez dire un petit mot aux Algériens? Un petit mot gentil? Oui, un petit mot. Coucou les Algériens. 1, 2, 3, vive l'Algérie. Yatek Sahab, merci beaucoup. Allez, bonne journée, bonne dégustation. Merci. Allez, comme ça. الزعيم تاعنا روح الزعيم تاعنا وكي دعوتك وكوعتك راهم دايرين. راك بخير شوية؟ ايوا سقاسة مقاس وكل عام وانت بخير خويا. يا سكيك دي يا سكيك دايا. عزبة تعرف لها انتيا. والله وين راك دوكا وين راك؟ صحاك اليوم رانا في سان ندورو مع الروجي مع سان دوني والمارشي تاع سان دوني هنايا. لا من بعد لازم نهبط شواتي لو روا باسكو عندي فاميلتي فم. مي خطوه اخرى ان شاء الله. شوف ديرها في لاباج ونتلاقاو هنايا ان شاء الله. سي بون؟ هيا الله يحفظك بارك الله فيك. شكرا صحيح خويا في الامان. Et ben voilà, c'est bon. Le numéro c'est bon. Attendez, comme ça, pour pas que j'oublie. Alors, comme tu fais le Maïdan, ça fait plaisir quand même. Ah oui, là comme ça je vais rajouter Saint-Denis. À Kagman sèche, pas oublier. Hop. On fait déjà. Bon, de toute façon, je vais le repérer. Nassim Michel. Parfait, chocolat. Ben, vous voyez le terrain, ça fait plaisir. Vive le terrain, تحية الميدان ونحيوا الناس بالجاية الناس الجزائر كومبلي إن شاء الله ونزيدوا نتلاقاو هنايا سان دوني ولا بلا شوف وي بيان سور شوف على بالكم الناس بالجاية تلاقيت بزاف بالناس بالجاية في كاليفورنيا كانساس دنفر انكرويابل بوسطن ما شاء الله يفو بارتو بالجاية تيجيوزو كاع. C'est vrai que 80% des Algériens américains ils sont
ومرداس بالجايه تيجي يوزو بويره الله يبارك وي puis ils sont à l'aise avec les langues ils n'ont pas de problème ils s'intègrent très facilement ما عندهمش اشكال voilà en tout cas الله يحفظكم ta mère et à très bientôt inchallah et bonne continuation jeune homme on va dire au revoir je t'en prie merci beaucoup c'est gentil bye bye merci encore صحيتو الله يحفظكم merci à vous et j'ai vos coordonnées maintenant vous avez les miennes bonne continuation merci c'est gentil hein الله يحفظكم inchallah صحيتو في الامان merci bon bah voilà vive l'Algérie merci Dergaz ta mère يعطيك الصحة. الله صافي بليزير. الله يحفظك بارك الله فيك. حبيت نشوف كراشي. رانا هنا ما دوكا على بالي راكم هنا اشاك فوا نجي. السلامة في جالسة ما جالس. الله يعطيك الصحة تنمير. تنمير. لي انتليكتوال هكاك نستعرف بك اورديناتور يا ودي. C'est un architecte. Ah c'est pour ça. Mais faites votre. Allez, dites allez. Dites ceux qui veulent avoir des plans. Attends. Allez vas-y. Ceux qui veulent avoir un projet. Oui. Oui tu. Allez. Allez présentez-vous. قدم نفسك allez présentez-vous. Je me présente. Bien sûr, bah oui, vous êtes architecte, allez chauffe. Vous êtes architecte où? Je suis architecte, un étudiant en architecture. Ici? Ok. Et comment ils peuvent vous contacter? Pas encore. J'ai pas mon diplôme. Mais attends, allez chauffe, je vais dire chauffe. Regardez, il est au café en train de faire des travaux d'architecture, machallah. Non, non, il faut faire la promotion de ceux qui travaillent. Vas-y, vas-y. C'est quoi votre prénom, votre nom? Mon nom, c'est... Non, parlez aux gens, pas à moi. J'ai pas l'habitude de parler. Mais allez, c'est la première fois. C'est la première fois. D'accord. Votre email, ben là, c'est vos contacts. Yassine@yahoo.fr. Comment ça s'écrit votre nom, s'il vous plaît? Aourir. A-O-U-R-I-R Yassine. Point Yassine ou directement? Directement. Donc Aouir Yassine @yahoo.fr. Voilà. Vous voulez un projet d'architecture, regardez, vous venez à Saint-Denis, vous envoyez un email et vous avez la preuve, regardez la preuve qu'il est au café et fait ses travaux d'architecture. يعطيك الصحة خويا طمير ça fait plaisir voilà اخوالك ثاني دوبي جاي الله يبارك et en plus alors double raison de faire la publicité يعطيكم الصحة لا ماروكان تجيبوا لي باش نهضر ça vous dérange pas madame salam alaikum mais vous avez le droit de dire bonjour aux Algériens. أنا خوا على بالكي. Non mais il y a pas de problème. أنا j'ai vécu 3 ans au Marrakech. C'est juste ما يبانش فيزاج c'est pas grave مرحبا وسهلا. يعطيك الصحة واش راك خويا لاباس راه مد يدك ماد الله يحفظك بون اني ميور فو. وانا متبعتك وانا ديما كيطلع عندي لي فيديو ديالك يعطيك الصحة. وتبارك الله عليكم وما شاء الله وحنايا الجزائر القبايل كل شيء بحال هنايا. ونا با ديفيرونس ديتو داكشي اللي كيكون في المواقع ماشي بحال اللي في الواقع. سي بور سا ني باغي تحضري هذا انا بيناتهم انا معاشره بيناتهم انا في الوسط ديال الجزائر والقبائل ما شاء الله على بالك امازيغيين كاع الشمال الافريقيه كاع امازيغيين اغلبيه الحمد لله رجال يقفوا معاك حتى جيتي حاجه هما رجال فرونشمون ما جي غيان ادير الحمد لله يا ربي العالمين هو واحد منهم راه حداك صافي بليزير بيان سور نهار نشوفوه كنرتاحوا والله ما شاء الله ملي نشوف انا هنايا كنقول الحمد لله اني في الامان كيكون ما يكونش الباترون ما يكونش راجلي كاين هوايا ما شاء الله الحمد لله وين سكنتي في المغرب اختي؟ انا من اكادير الله يبارك وشحال نبغي لا مارينا تاع اكادير وشي شابه وكي شابه هذا كي ما عندناش لا مارينا كيما في الجزائر هذا كي مرحبا بكم لا مارينا وما كاينش في الجزائر واش نروحوا اكادير وشوفوا كي دايره لا مارينا انا حدا مارينا الله يبارك لا مارينا تاع حمامات في تونس لا مارينا تاع اكادير والجزائر عندنا بنوات شويه عيانين سامح ان شاء الله الله يحفظك اختي بارك الله فيك وصافي بليزير هذوما الرجال ان شاء الله اللي غادي الله يبارك يا ودي كاع رجال ونساء بونجور مادموزيل سي ما في اونشونتي مشرفين اونشونتي بون اني ميور فو مادموزيل الله يحفظك سي جونتي ا تري بيانتو الله يحفظك ميرسي بور témoignage شكرا Non, franchement, je suis en plein dedans là. Je suis équipé pour la route. يعطيك الصحة الله يسلمك صحيتو في الأمان والارشيتكت نستعرف به والله راني مستعرف به تاع الصح شوفوا راكم تشوفوا الارشيتكت Monsieur Yassine Yaouir, s'il vous plaît. Donc Aouir Yassine @yahoo.fr. Celui-là aussi c'est un architecte. Allah Et par contre celui-là il est
voilà, dans une école française. Masha'Allah. Lui, c'est un architecte en Algérie. Et alors, c'est pas. Attendez, le niveau algérien, il est très bon aussi. Là, c'est mon neveu. Masha'Allah. C'est présenté tout à l'heure. Son diplôme ingénieur. Les entreprises algériennes rebouga. On a perdu en arbitrage international à la Sonatrach, aidez-les à remporter des contrats contre les Anglais, Sonny Hill. 1 milliard de dollars, on a perdu. 20 000 milliards de centimes. Les amateurs, quand est-ce qu'on va s'en débarrasser, les amateurs? On est là pour ça. Inch'Allah. On va augmenter un peu le niveau. Inch'Allah, ça fait plaisir quand même. Vous voyez, il y a du niveau. Hein. Et pourquoi le niveau, pourquoi il est dehors? Pourquoi l'Algérie n'accepte pas les meilleurs éléments pour qu'ils puissent développer l'Algérie dans tous les domaines? C'est quand même incroyable. Pourquoi? On a des architectes, des ingénieurs, des spécialisés, des spécialistes de la finance et de l'entreprise. Pourquoi on laisse toutes ces compétences partir à l'étranger? C'est pas normal. C'est pas normal. Ah, ils ont tout le sourire, hein. Ils ont le sourire malgré tout, hein. Comme je vous parle, les comme. Merci beaucoup et bonne continuation. Et à très bientôt. Je passerai régulièrement, Inch'Allah. Merci beaucoup. Ta mère. Les hommes, ya. Merci beaucoup. À très bientôt. Ta mère. Donc vous avez vu. اهلا عليكم السلام كيف سميك بون اني خير كيفك داير بخير الحمد لله ان شاء الله في الامان ان شاء الله امين امين bon on va y aller il faut porter là il faut porter ou là il faut transporter on te porte allez merci beaucoup ربي يعاونك خويا شوف les regardez les Algériens qui travaillent regardez ils travaillent ils transportent les Algériens gentils bien comme il faut le cœur sous la main merci خويا Eh mais c'est incroyable, comment ça va mon frère? Viens mon frère. Bonjour mademoiselle, vous allez bien, ça va? Non, vous inquiétez pas, vous inquiétez pas. Ça va bien? Elle a un petit peu. Et ils t'embêtent pas là, les Algériens? Hein, les Algériens ici, vous avez vu? Ils assurent la sécurité ici à Saint-Denis, machallah. Ça fait plaisir. Merci beaucoup. Zouama, merci beaucoup. Ta mère. À bientôt. Hein. Bien sûr, on est là. Arrête Zouama, on est là. Bien. الله رحمة ربي ها شبيبة جديدة. Nous sommes avec vous, Ami Rachid. Merci beaucoup. أهلا للزوم وكي راك؟ ايوا بصحتكم يو شوفوا بصحتكم شوف بصحتكم شوفوا لي الزوفيا بصحتكم يو نستعرف بكم يو بصحتكم الله يبارك شوف هذه طابله تاع الصح هذه في الجنه ما نصيبوهاش الله يبارك يا ودي الله يبارك راني جاي عندكم ان شاء الله Ça fait plaisir, regardez, والله بصحتكم, ça fait plaisir. On va se revoir bientôt, Inch'Allah. Aïe, Allah يفرحكم, ta mère, merci beaucoup, صحيح, في الأمان. À bientôt, Inch'Allah. Les hommes, راك قبضها, bien, il n'y a pas de problème, بارك الله فيك. Merci beaucoup, mon frère, صحيح, في الأمان. Merci à vous aussi. Ciao, صحيح. 10 أيام مريض. صحيح, خويا الروجي. Mais avec plaisir, chère madame. Le plaisir est partagé. En tout cas, je suis ravi de voir des Algériens souriants. Voilà. Les meilleurs vœux. صحيتو. راشي حاب يصور معك. Mais bien sûr, نصوروا. Voilà. Voilà, venez, vous voyez. Au marché de Saint-Denis. Le plaisir est partagé, cher monsieur. Voilà, quand on voit des compatriotes souriants et bienveillants, cela m'enchante davantage. Ça fait plaisir. Plaisir est partagé avec ça. Voilà, ta mère et puis à ce gars, ça me gaze. Bonne année à tous les Algériens et toutes les Algériennes, Inch'Allah. Nous espérons bien que cette année soit porteuse de paix, de bonheur, d'espoir et de fraternité, Inch'Allah. Merci. Merci à vous, ta mère. À bientôt, Inch'Allah. Inch'Allah. Ta mère, les hommes. Plaisir. Allah
ميرسي بوكو صحيتو. انا ثانيها شوف انا اليوم صوما اي بخير يلا يبارك راه يبارك. ها شوفوا لو سوغير regardez le sourire. الله يحفظكم ان شاء الله. ميرسي بوكو بون اني ميرسي سي جونتي ميرسي. يعطيك الصحة شفتوا ولا لا؟ بيان سور لي زوم درقان الله يحفظك. ميرسي صحيت في الامان. حبي صور معك ثاني هذا. On est là avec les Algériens à Saint-Denis, toujours là. Voilà les meilleurs vœux. Là, de l'autre côté, Roya. Là, c'est واش راك؟ Bien, bonne santé, Inch'Allah. Venez sur le terrain. بارك الله فيك. الزعامة كراكم. أمور ماشية. كل عام وانتم بخير إن شاء الله. والله الحمد لله يعطيكم الصحة. آمين إن شاء الله. الشبيبة شوفوا الشبيبة الله يبارك. هذو هما المستقبل تاع البلاد. لازم نتهلاو فيهم هما يتهلاو في الجزائر من القدام. بحول الله. ماشي ان شاء الله الى ماذا صحيتو يبارك فيك صحيت راكم دايرين لا الشيخ الحمد لله كل عام وانتم بخير ان شاء الله والله والله حنايا معكم ان شاء الله ان شاء الله تنتي انت زعامة موت السهل كبير بارك الله فيك الحمد لله وانتم بخير السلام عليكم وعليكم السلام كي راك داير السقاسه مقاس خير بيان regardez les hommes هيا دير مع الصوره تاعك هذه فيديو راكي اون ديريكت هيا بسم الله خاف شويه الامور ماشيه صافا بيان والله تخي بيان انا كي نشوف لي زالجيريان كي معاك نفرح بالك صحيح صحه بون كوراج والله الحمد لله يعطيك مون فخير صحيح في الامان صحيتو صعب لا ميطيح والله يا عمي راه شدوا في المنطيح والله ما نطيحوش كيما راه ما نطيحوش بالارجل نطيحوها لا تبقى دائما فوق فوق ولا ما يطيحوا فينا ويلا دوكا حبه مازالوا الايام خلوه يحكم خلوه ان شاء الله كيما اليوم ان شاء الله يحكم خلوه يخدم ان شاء الله وخلوا شبيبه تبني المستقبل allez vas-y mon frère On est ensemble. T'es d'où mon frère Ouais. Tu es d'où? De quel pays? Moi, c'est congolais. Quel Congo? Congo Brazzaville ou RDC? Oh là là, Mobutu, enfant de Mobutu! Et mon frère, ça fait plaisir. On est d'Algérie, on est africains tous les deux. Merci mon frère, bon courage au Congo, vous avez beaucoup souffert. 10 millions de morts la guerre civile au Congo. 10 millions. Il est temps pour tout. Voilà, et j'espère que vous allez relever le niveau de l'ensemble de la France. Merci mon frère, à bientôt. Bonne année, meilleurs vœux en 2026. Bonne année, meilleurs vœux. Voilà, merci à toi. كنكر لهم كاني شفت ولا احنا نرجعوا لبلاصتنا ان شاء الله يعطيك الصحة الله يحفظكم ان شاء الله بارك الله فيكم Voilà, bonne année, meilleurs vœux. Inch'Allah. Allah yahfazek mon frère. Yatik saha. Merci mon frère, merci. Allah yafirruhek. Hayat. Voilà, fais la main. Voilà, نشوفوا الميدان, le terrain. Oui mon frère, vas-y, bismillah. Vive l'Algérie. ثم تبنوا المستقبل ان شاء الله. C'est vous qui allez faire l'avenir de l'Algérie ان شاء الله. صحيح. في la main, صحيح. السلام عليكم. وعليكم السلام. كيف راكم السقاسه مقاس؟ Comment ça va? On a les meilleurs vœux. Wallah, alhamdulillah. Mais le plaisir est partagé, regardez, le sourire algérien, la force du sourire algérien. Continuez comme ça, merci. في la main, c'est comme ça, regarde. Ben, vous avez vu, hein, ma khabiouano, vous بعينكم. Les Algériens, قوة 5 euros شكون عنده 5 euros شكون؟ نفطروا ما عندناش. شكون؟ ورا 5 euros ورا 5 عطينا 5 euros. على 5 euros عاد نزبر انا نزول انا دولي. انا بالي بيعاونوك. صحيت. بون كوراج الله يحفظكم صعبتكم بون كوراج. هيا شوف احنا ولاد جايه والله يولي خير الناس الله يحفظكم. هلا الزعيم بون regardez la puissance algérienne. والله انا ça va le faire bien aussi. Toi tranquille, alhamdoulilah, ça va bien. Alhamdoulilah لاباس. ماشي ça va. Ça va alhamdoulilah. toujours là, toujours présent. Tu rappelles Rachida qui a qualifié le président.
تلفون يا ولا لا ومن بعد دخلوا لي العزاء بالحمد لله الحمد لله توجور لا ونزيدوا نتلاقاو ان شاء الله رشيد ميرسي مون فرير prends soin de toi surtout ميرسي رشيد à bientôt bientôt رشيد ça va bien رشيد اهلا خويا واش راك تلقى كاس بوناني خويا فوالا شوفوا لي جو شوفوا لي جو فوالا كوميني افيك لو كوميني بريزيدونسيال نعاودوها ان شاء الله نعاودوها رشيد صحيتوا اهلا لي الزوج كاس كاس بوناني خويا ماشيه وين لي الزوج وين نتلاقاو ان شاء الله الحمد لله ها شوفوا لي الجزائريين ابتسام انا كي نشوف الابتسام تاع الجزائريين صافي بليزير خويا مع رشيد اون 2000 نهار كانت لا طونطاليه يعني حاس يكون يعطيك الصحه تاع الباتاكلون لا تمشوا لي عقلوا الخير ياك تشوفوا ولا لا لي زوم هذو لي زوم بسم الله رشيد يعطيك الصحه هيا بسم الله جهه سيلفي جهه الاخرى فوالا هيا بسم الله لي زوم 4 3 2 1 تحية الجزائر الله يحفظك تحية فينا اخويا نهارك مبارك ان شاء الله شكرا هيا بيلون خويا بيلون تاع لا جورني اسمح لي واش رايك الحمد لله يا ربي لا بروفيلي لا ان شاء الله هذا الشعب يبغي الناس الزعماء مثلك الشعب راه حابك باش تترشح ان شاء الله يا ربي تترشح ان شاء الله يا ربي العالمين ان شاء الله ربي يعطيك قوتك ان شاء الله يا ربي السلام عليكم تلقى سمكات بوناني الله يحفظكم ان شاء الله كل حد الان راه ما عندكش كوارت انا واش نشوف تاع السلام عليكم هذا الزعيم ما عاودولكش لي بابي باش ما تقدرش ترشح هنا هذه باينه اوفيسيال وكابان سيتادير كيفاش هي كومبلو نيشان كومبلو فوالا كولابوراسيون entre les autorités algériennes et françaises voilà hey vive le Sénégal vive le Sénégal ah vous êtes fort vous hein شفتوا ولا لا؟ انا قلت له في السنغال قال لك فيف لو ماروك vous êtes un grand diplomate toi panafricaniste mon frère hein اهلا الزعيم اهلا bonne année meilleurs vœux mon frère bon courage صحيتو في الامان اهلا الجيري شوف الجيري شوف الجيري اسمح لي اسمح لي اسمح لي اسمح لي واش راك يا خويا الجديد لاباس بخير السلام عليكم الحمد لله خير ملي كنت صافا بيان سور افيك بليزير انا فين نديها معاك كي راك واش كي راكم دايرين صافا خير امور ماشيه معليش هيا بسم الله هيا ها شوفوا لا بويسونس الجيريان شوفوا اروحوا نشوفوا الميدان اروحوا الميدان وما تقلقوا ما والو الميدان هو الصح يبين كل شيء الميدان ياك الله يحفظكم ان شاء الله نهاركم مبارك ان شاء الله وكل عام وانتم بخير راني هنا On est là يا جماعة الخير أنا هنا. Ça fait plaisir. Bien sûr, le grand plaisir. الله يحفظكم. Merci à vous. يعطيكم الصحة. يحفظكم وبارك الله فيكم. جماعي إن شاء الله كيما اليوم إن شاء الله نستقبلوا البلاد إن شاء الله فوالا ونبنوا المستقبل شديد. شكرا. صحيتو فوالا درابو الجزائر ها كنت نشوف درابو الجزائر الله يبارك واه يا الزعيم واه اوه شابه هذه يعطيك الصحة يعطيك الصحة اسمح لنا خويا روجي معليش صافي بليزير ليسبوار يرجع ليسبوار لو بوبل الجيريان راه مازال عنده ليسبوار ان شاء الله تترشح ان شاء الله يكون وي بون اني ميغ فو ميدام عليكم السلام جوست عليكم السلام بون اني الحمد لله comment allez-vous mesdames vous allez bien J'essaie de me rappeler. C'est pas grave, ne vous en souvenez pas, c'est le présent qui compte. Le présent. سلم عليهم كاع واحد بالواحد. صح عندنا ام فيديو لا فامي تاعي خويا يحبك توجور يسقسي رسالة يا رافامي. Il est en live. ايه رشيد شوف نسلموا عليك بزاف رشيد 2 رشيد 3 رشيد 4 الله يحفظكم. ايه الله يبارك احمي الحدود احمي الحدود الله يحفظك وربي يقويك ان شاء الله وربي يعاونك الله يحفظكم ان شاء الله ان شاء الله سلام خويا يعطيك الصحة. فيف لالجيري تحية الجزائر تحية الله يحفظك بيان سور بارك الله فيك نديرها جون كي بارل ما يروحوش الميدان بارلو خلاص اون بارل وما نروحوش الميدان شوف موا جو سوي انا الميدان هو الصح
خلاص شوف انا اللي ما يروحش الميدان ما استعرضش. اوني داكور. سي كلير او با؟ باسكو لازم واحد يقابل الشعب. Il faut entendre le peuple, discuter avec le peuple. Juste parler. Non, ça sert à rien. C'est comme parler un mur. C'est comme parler un mur. C'est bon, non, c'est bon. Allez, très fort. Allez, c'est fini. Comment allez-vous, ma chère madame? Ça va, alhamdoulilah. Bonne année. Ça vous dérange pas la vidéo? Pas du tout. Regardez. Non, pas du tout. Vous avez vu, ça, c'est la modernité. Non, vous êtes très élégante. Ne vous inquiétez pas. Allah Ibarak. Elle sait ce qu'elle vaut. Hein. Et vous, ça vous dérange pas la vidéo? Regardez, ça c'est les femmes algériennes. C'est les. Ce sont les enfants de Jamila Bouhir. Exactement. Jamila Bouhir, Allah Ibarak. C'est les grandes dames de l'Algérie qui ont fait la révolution. Voilà. Ça fait plaisir. Franchement, vous êtes d'où de Kabylie? Jaya. Je suis de Béziers aussi, du côté de ma maman. Eh oui, Jaya, Allah Ibarak, oh là là, ça fait plaisir. Hein? Mais oui. Venez, attendez. Parce que les gens me reprochent. Allez, les gens me reprochent, il n'y a pas des femmes qui parlent dans les vidéos. Mais si, il y a des femmes qui parlent. Là, on parle. Regardez, Tlemcen, Jaya. Voilà, Allah Ibarak. L'élégance est algérienne. Exactement. Alors, un message aux Algériens, un message aux Algériens. Là, comme ça, tu me prends le cours. Je sais pas, spontanément. Vive tes boules, j'adore tout ce que tu fais, Inch'Allah. On va partir loin, Inch'Allah. Et on va tous rentrer à la maison, t'inquiète pas. Et la femme algérienne? Ah ouais, la femme algérienne, elle fait un grand pas là. Elle fait un grand pas. Ça fait longtemps qu'elle a fait le grand pas. On n'a pas attendu qu'on nous donne la permission. Vous n'aurez jamais la permission, c'est à vous de prendre et d'exercer votre droit. Tout à fait. Allah yahfazkoum, bonne année et meilleurs vœux. À très bientôt, mesdames. وي تعوجت واش درت لها اسمها؟ رابت الله اكبر. ريبوها كاع. السلام عليكم. شفناك محبتها الخدامه ودير ريبوها كاع ريبوها كاع. اسمح لي نقيتها شي اسمح تفضل. بيان سور في جوست اون فوتو ديك الصحه. الله يربوها. ما تحضر صح سي فري. سي دوماج. الله يعاون خويا. الله يحفظك. بارك الله فيك. نهارك مبارك ان شاء الله. Vraiment un fan de toi. Eh ben ça fait plaisir, ça fait plaisir. Mais j'ai de la chance aujourd'hui. Attendez, c'est pas passé. Faut refaire parce que vous avez mis un minuteur. Dites à vous, dites. Faut réappuyer, faut attendre. 2, 1. Voilà, يعطيك الصحة. Bonne année meilleure vœux. السلام عليكم. عليكم السلام، واش راك؟ كل عام وانتم بخير وكي راكم دايرين؟ عندنا واحد في الجزائر يضرب على الجزائر كيما راشد نقاس. لازم وكي دير؟ انا نخمم عليكم. شفتني من قصبتهم ثم كاينه في المغرب. انا تعرفوا العقلية تاعي انا كاع شو كاع زيكزاك ما كاينش هنايا. ما كاش فري. والو. جزائري حر. شوف كم الحق تنقال مهما كان الحال. امين ان شاء الله. بارك الله فيكم، يعطيكم الصحة. لي بون فات لي شابه فور الله يحفظكم. يا حاضر عمي راشد. تحية تاع عمي راشد. يعطيك الصحة، يعطيكم الصحة. شكرا، نهارك مبارك خويا. في الامان. Comment allez-vous? Bonne année, meilleurs vœux. كل عام وانتم بخير ان شاء الله. سي قاس ما قاس. Merci beaucoup. Ça c'est bien le sourire, ça fait plaisir. هيا اروح اروحوا. ايه الميدان. À bientôt inchallah. C'est gentil, merci monsieur. C'est gentil avec ça. الزعامة واش راكم نديروا؟ الزعامة نروحوا الميدان نروحوا. الزعامة وكي راكم دايرين؟ شوف انا تعجبوني. تلاقيت مع الكليب. هلا نزيدوا لها. مرحبا. ميودي بارتو. شوف يا ربي لقينا. الحمد لله يا ربي العالمين. ها ربي يرجع عمرك ان شاء الله. والله يقدرك ان شاء الله. ان شاء الله يا ربي. حين وليت تلف وين ما كانوا. يعطيكم الصحة. شكرا. الله يوفقك. في الامان. صحيتو. اهلا الزعيم. بونجور كومون allez vous? Bonne année meilleurs vœux. Je te dis bonjour, t'inquiète pas. Ça va la forme? Je filme pas. Ça va, ça se passe bien? والله الحمد لله. Merci mon frère, c'est gentil, hein. Bon courage, hein, c'est gentil. Bien sûr, et moi j'ai le droit ou pas? Moi j'ai le droit. Eh ben regardez, vous avez vu la modernité. Il y a avec Saha. Sahid, Saha. Ça marche? Un petit mot algérien. تحية الجزائر. رانا في الغربة وتحية للجزائر. بارك الله فيك. كاين الناس عندي 1 مليون دابوني سور تيك توك. الله يبارك فيك. كاين الناس اللي يسبوا، كاين اللي يعايروك، هذه بارتو في العالم. كاين في العالم. وين تروح كاين المليح وكاين الله يبارك.
بارك الله فيك يبارك فيك. والله يعاونك امين ان شاء الله يجمعنا ان شاء الله. الله يحفظك. بوك كوراج مون فخير. صحيتو يعطيك الصحة. بوزيفي ارواحوا ها شوفوا الميدان. الميدان على بالكم ما يكذب ما والو. شفت ولا لا؟ Vous avez vu le terrain؟ يعرف روحو اسكو il peut faire face يجي للميدان. يعطيك الصحة. اي الصفه تاعو معارض نيمبورت كي يجي تيستي روحو اسكو يعرف واش يسوى. واش يسوى يعرف الشعب. والثقة تاع الشعب. لا كونفيونس الشعب اللي راه من 2014 صافي شحال من السلام عليكم. بون اني ميغ فو. ميرسي سي جونتي. من 2014 الزيليكسيون تاع 2019 وراه راه داير الثقه فيك. السلام عليكم. لا كونفيونس هذا هو النظام تاع الصح والنظام تاعنا احنا سلمي حضاري ديمقراطي. يعطيك الصحة. السلام عليكم بخير. بخير. بون اني مون فخير. كي راك داير؟ راك بخير؟ كل عام وانت بخير ان شاء الله. الله يسلمك. يعطيك الصحة. والله الحمد لله. الله يحفظك خويا. نهارك مبارك. تفائلي خويا. في الامان صحيح. اي با سا في بليزير. دونك اللي يبغي يجي الميدان يجي معنا. يجي معنا. فوالا. اللي يبغي يكريتيكي على روحو، اللي يبغي يساند يساند، مرحبا رانا قبل كل شيء حنايا. فيف ماروك. بيان سور مي وي مون فخير. Oh là là, vrai supporter là, Iber. Tu viens d'où mon frère? Je suis ivoirien. Ah, mais je connais bien moi. Je suis ivoirien. C'est bon, c'est magnifique. Tu sais que j'étais. Si décidé Yokubo. C'est pas vrai. Si de moi de poids, Yokubo Shikoji. Ouais. Ça arrête trop. Vive Maroc. Tu sais. Vive Maroc. Tu sais que j'étais chez toi. Ah ouais, quand? Oui mon frère, en septembre 2023. Là où tu habites. Ah ouais? Oui mon frère. Mais c'est très populaire là où tu habites. Là-bas c'est bon non? J'ai vu. Oui, c'est les Ivoiriens sont très gentils. Très très gentils. Non, c'est moi qui te remercie. J'étais avec mon fils, on a été très bien accueillis. Merci, vive Maroc. Très bien accueillis. Côte d'Ivoire, vive Maroc. Nous on est vive l'Afrique. Vive Maroc. C'est ça. Vive l'Afrique, c'est ça. Il faut qu'on soit unis, main dans la main. Combien? Le choix combien? Il faut qu'on se puisse. Ça veut dire quoi, main dans la main? Il ne faut pas qu'on fasse de différence entre nous. Y a pas de... On est un seul continent. On doit parler d'une seule voix. Bonjour. Allez, à bientôt mon frère. Bon courage. السلام عليكم. عليكم السلام. كي راكم دايرين؟ كل عام وانتم بخير ان شاء الله. كي راكم؟ شوفوا الابتسام يا انا. الابتسام هذا يسوى كيما الذهب على بالكم. سي دو لور. سي دو لور. هما نعرفوا الذهب تاع الشعب، الابتسام تاع الشعب الجزائري. Non, c'est moi qui vous remercie. والله الاستقبال كيما هكا في بليزير. صح ان شاء الله. ان شاء الله في الامان. صحيتو. عليكم السلام خويا. بون اني ميرفو. اسكو مكاس كل عام وانت بخير ان شاء الله. شفتوا لي الجزائريين. اسكو سنكاس اكتين لي الجزائريين. والله جا عندي التصوير هناك 2006 كيما تعيط احمد. الله يرحمه عليه. وي 2015. 2016 دو جونفي. 2016. وي اللي مور 2015 كنت مع الجنازه تاعو. فوالا الجنازه تاعو كنت لابس الكحل. ما لقيتهاش التصويره هاي الجنازه تاعو. درت تصويره معاك 2016. سامح t'as vu ils ont pas oublié. Oui j'étais à l'enterrement de Dal Hussein c'est vrai. انا اللي غلط. الله يحفظك. بارك الله فيك. سامح merci mon frère. Eh oui. Vous avez vu ou pas? Les gens n'oublient pas hein. Jamais. ما ينسولوا الجزائريين. الجزائريين جامي. شاف قال لك تلاقينا في الجنازه تاع دال حسين الله يرحمه. نوبلي با. الزعماء كي راكم بون اني ميرفو. السقاس مقاس كي راكم؟ صافا شويه. السلام عليكم. وعليكم السلام واش راكم؟ ميرسي بوكو سي جونتي. à toute la famille. خويا روجي. Un petit mot algérien pour la nouvelle année. Vive l'Algérie, bonne année à tous les Algériens, partout dans le monde. Merci beaucoup. Et vive le Sud, hein. Vive le Sud. Accent du Sud. Le Sud, Biskra. الله يبارك. Je suis de Biskra en Algérie, ici je suis du Sud de Nice. بيسكرا ما شاء الله استقبال داروا لي. تحية بيسكرا. يعطيكم الصحة. طولكا بيسكرا. J'étais à Nice au mois de novembre. Pareil. Ça te plaît la ville? Elle est magnifique. C'est extraordinaire. Mais normalement en Algérie, on devrait faire mieux que Nice. Bien sûr, bien sûr. On est beaucoup J'ai vu mieux. des endroits, j'ai vu des endroits. Petit à petit, il se développe le pays. C'est Monaco normalement. C'est vrai. Monaco. Sans la corruption. Monaco sans la corruption. Ça reste toujours le DZ. Voilà. Toujours le DZ. Vive le DZ. On se verra à Biskra et à Nice, Inch'Allah. Allah yahfazkom. كل عام وانتم بخير Inch'Allah. صحيتو merci. Vous voyez, est-ce que vous avez vu une mouche électronique? Est-ce que شفتوا دبابة إلكترونيك؟ قولوا تاع عامين ولا تاع موصال ولا دي جي اس
يا قولوا لي شو قول شحال عندنا ساعه فايت 40 دقيقه. اسكو سمعت واحد برك يقول كلمه ماشي مليحه؟ ما سمعت حتى واحد. واش معناتها؟ باللي الميدان الحقيقه ولي ريزو سي دي مونسونج. اهلا بكم الخير اسقاس مقاز بوناني ميور فو. كل عام وانتم بخير ان شاء الله. كما سافا؟ الله يحفظكم. واش راكم؟ صافي دو بيان. اسقاس مقاز بوناني ميور فو. الحمد لله تمام. ميرسي الله يحفظكم يعطيكم الصحه. افو سي سانتي. سي بون لا سي ça va beaucoup mieux. Je me soigne. تحيه عمي ترامب وسبيطار باسكو واحد ميدي قلبو حي. وربي سبحانه بيان سور على بعض. Non, ça va beaucoup mieux. Et vous, ça va mieux? Ça va très bien. Alhamdoulilah. ونزيدو نتلاقاو في النيس ان شاء الله. في ساندوني ان شاء الله. صحيتو ميرسي سي جونتي. مرحبا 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 مرحبا. اسقاس مقاس مرحبا. كي راك داير بخير؟ لاباس؟ الحمد لله. Voilà, vous voyez, on est avec nos frères algériens. Bonjour. Voilà. Azul, à tout le monde. صحيتو. يعطيك الصحة. ميرسي. بون كوراج ابو ساميرتان. يا تخي بيانتو ان شاء الله. الله يفرحكم بزاف. صحيتو في الامان. دونك انا نشوفوا باللي راهي امور ماشيه نورمال. يا برافو. ميساج واعر تاع اليوم. السلام عليكم. صافا. بيان سور تحية مهما كان الحال. صحيت. هذا الميساج مش الكترونيك الذباب الالكتروني. لا تروفي لا ريبونس كاين. ما عندنا ما نزيدو له. ميساج واعر تاع صح. اذا حب يتحقق مليح يجي للميدان. يجي الميدان. السلام عليكم. صافا خويا بخير؟ الحمد لله الله يهنيك. تاع الميدان يغلبهم يخافوا منه الميدان. اهلا الزعيم واش راك؟ بخير ورحمة ربي. تلقى مقاس كل عام وانت بخير ان شاء الله. ان شاء الله واش راكم صافا؟ الحمد لله بخير. والله بيا باقي صحتك صافا الحمد لله. والله بيا الحمد لله. صحتك بيا والله الرحمة. رانا نحبوك. انا فاني نحبكم. الله يسترك بالله. ان شاء الله. شفتوا ولا لا الجزائريين هذو لازم هما اللي يبنوا المستقبل تاع بلادنا ان شاء الله. ان شاء الله يا ربي. ان شاء الله. بارك الله فيك ونهارك مبارك خويا. والدينا ولدك في الامان. صحيت. معليش راني فيديو معليش. اهلا بك الخير. واش راك؟ الله يسلمك كل عام وانت بخير. c'est bien ça. Je peux dire, je peux? Je peux? برافو سي انت. السلام عليكم. فوالا شفت ça va bien. شفت العائله الجزائريه ما شاء الله. فوالا ما شاء الله عليكم. يعطيك ما شاء الله ربي يحفظك. امين ان شاء الله. امين. تنمية ان شاء الله. ابيانتو ان شاء الله. في الامان. ميرسي. فوالا سي بسم الله. صحيت. يعطيك الصحه. ابيانتو امين ان شاء الله. في الامان. في الامان. صحيتو. صافي ما شاء الله. ها شوفوا البركه. شوفوا بركه بسم الله. مسمن تاع ساندوني هاي تاع جدودنا. ناكل شويه؟ ليش؟ شي البركه ولا؟ السلام عليكم. صباح بخير؟ الحمد لله. السلام عليكم. نهاركم مبارك ان شاء الله. صحيح. دونك فوالا الميساج اللي يزيد يهضر هضره عوجه نرسلوا هذه لا فيديو به يبرد قلبه. سي بون؟ جاوبوا هذا هي اللي تجاوبهم. فوالا شفتوا الميدان ولا لا؟ الميدان العملاء هذو هما اللي مش الكترونيك. هذو هما اللي تقات الخيانه. هذو هما اللي خدعوا اللي باعوا البلاد. الله يحفظ ويستر. اي وي لا 5 كولون هذه لا نوفيل مافيا دي 40 فولور. بغيت تسوق الصوره باللي هذا ضد الجزائر ضد الجزائر. شوفوا لا بروف. ما كانش واحد يدافع على الجزائر كيما حنايا. شكون يدافع على ثروه تاع البلاد؟ اسكو سمعتوا راجل سياسي يهضر على الغاز والبترول؟ ما يقدروش باسكو سينو يزيروا عليهم. اي وي راهم ياكلوا في التشيبا هما اللي راهم لا غالب كما يقولوا. مي الحمد لله. ان توكا فوالا سيتي ان ميساج ا بارتير دو مارشي دو سان دوني. من السوق تاع سان دوني من الحراق نكال رشيد مع خونا مناضل الروجي. وعلى بالكم باللي ما بغاوش يخلوني نترشح نائبا نمثل الجاليه الجزائريه ولكن باذن الله نترشح في الانتخابات. اهلا الزعيم سيدي سمك. كل عام وانت بخير ان شاء الله. صباح بخير. راكم تشوفوا مام في المترو لي زوم. لاباس لي زوم الجي خويا القصبه. الله يبارك. شفت لك نهار علي لا بوانت بيان سور. نهار خير الناس خويا. دار حالها يا خويا. السلام عليكم. نهارك مبارك. عليكم السلام. شفتوا ولا لا؟ بون الحراق في فرنسا بصح 2029 ان شاء الله الا كتبها ربي 2029
سيبوني في البلاد، ولو كان السيستم ما يخلينيش نترشح باذن الله كاين 16 بلون بي الله يبارك خطه بي، وواحد منهم نساندو به يولي رئيس ولا تولي رئيسه. فوالا وتهلا في راكم اون ديريكت دو سان دوني مع خونا روجي مناضل حقيقي ماشي تاع الفيسبوك برك. ويعطيك الصحه وتحيه للجزائر والله يرحم الشهداء. فوالا الله يرحم الشهداء على العهد وباقون. يعطيك الصحه الله يحفظك خويا عزيز.